ሰላም ሰላም ከመይለኹም ክብራት ተመልከቲ ነዝረት ሚድያ ናይ ለማዓንቲ ፕሮግራምና ምስ ሓውና ግደይ ተስፋይ ካብ ኣክስማውያ ሚድያ ሓቢሩና ምስ ፀንሖ ፕሮግራም ሒዝና ኢና ቀሪብና ዘለና። ለማዓንቲ ኣብ ማእኸል ሰሙን ዝመፀናሉ ከምቲ ዝፍለጥ ኣብ ሰሙን ክልተ ግዜ ፕሮግራማት ምስራሕ እዩቱ ዓላማና እንድሕር ዝሰኽኢልና ማለት እዩ ብዙሕ ግዜ። ለማዓንቲ ግደይ ተስፋይ ናብ ንፅረት ሚድያ ቀሪቡ ዝተፈላለዩ ሓሳባቱ ክካፍለና ፈቃደኛ ስለዝኾነ ብምምስጋን ክጅምር እሞ ክቡራት ተመልክትና ከምኡውን ሰማዕትና ብዝተካለ መንገዲ ናብ ናይ ማሕበራዊ ሚድያ መከፋፈልታት ተጠቂምኩም ሸር፣ ሳብስክራይብ፣ ላይክ እናገበርኩም ሓቢርኩምና ንክትፀንሑ ብትሕትና ይላቦ። ኤርምያስ ኣማረ እውን ምሳና ኣሎ ሓቢሩና ክፀኒሕ ማለት እዩ። ሰላምታ ክቀርብ መጀመርያ ግደይ ከመይ ኣለካ? እንኳዕ ብሰላም መፅእካ ናብ ንፅረት ሚድያ። ኣነለይ ከማኹም ዝበሉ ዓበይቲ ሰባት ኣብ ዓድና ዘሎ ኩነታት ይኹን ኣብቲ ቀርኒ ኣፍሪካ ዘሎ ኩነታት ብደንቢ ክርድኡ ንሰባት እውን ክረድኡ ዝሰርሑ ሰባት ኮይነ እሞ ሓድሽ ሚድያ ፅቡቅ ዕላማ ንፅረት ዝበሃል ነገር ክፈጥር ዝሰርሕ ዘሎ ሚድያ ናብዚ ምዕዳመይ ብሓፈሻ የቀኒለይ ቋዕ ተራኸብና ንተኸታተልቲ ንፅረት እውን ሰላም ክብል ይደሊ። ንሕና እውን ብጣዕሚ ኢና ንመስግን ኣክሱማውያን ሚድያ። ያው ጌቸው ካብ ብተወሰነ መልክዑ ክፋልጥካ ንዲ ያው ኣክሱማውያን ሚድያ መዳለዊ ምፍላጥ ትርጉም ዝህልዎ ይመስለንን ኩሉ ይፈልጦ እዩ። ግደይ ከም ንእስነቱ ይኮነን በሊሕ ንፉዕ ሓሳብ እዩ ሓሳብ ዝፈልጡ እዩ እና ሕዚ እውን ናይ ሕዘሎ ኩነታት ብደንቢ ክካፍለና ተስፋ ንገብር። ሰማዕትና ከምቲ ጌቾ ዝበሎ መዓልታዊ እንተዝኸውን ደስ ዝብለና፣ ብፍላይ ትሕዘሎ ኩነታት መዓልታዊ ክትመያየጠሉ ክተጉዕሉ እዩ ዝግባእ። ግን ያው ምስ ግዜ ምሕፃርን ምስ ናይቲ ኣቨይላብሊቲ ናይቲ ፕላትፎርም ግዘን ክልተሻዕ ኣብ ሰሙን ኣብ ቀፃሊ እውን ምናልባት ንሱ ኩሉ መንገዲ ክንገብር ንኾን ኢና። ግን ንሕዚ ምሳና ክፀንሑ ስለፈቃደኛታት መሪፅኩም ምሳና ስለዘለኹም ነመስግን። ፅቡቅ ምክትታል ይቅኒልና ኤርሚ፣ ከምኡውን ግደይ እውን ይቅኒልና ክቢርካና ናብዚ ስለዝመፅእካ ማለት እዩ። ነቲ ዝሃብካዮም መበራህተይ ቃላት እውን ከመስግን ፈቱ። ከምቲ ኤርሚ ዝበሎ ያው ንግደይ ተስፋይ ምፍላጥ መብዛሕትኡ ሰብ ኣክሱማውያን ሚድያ ጥራሕ እዩ ዝፈልጦ ኢለ ኣምንን። ምክንያቱ ቅድሚኡ እውን ብናይ ሙዚቃ ስራሕቱ መንእሰይ እንዳሃለ ያው ሕጂ እውን መንእሰይ ግን ሸ ኤርሚ ማለት እዩ ድሕሪ ክልተ ዓመት እንዳሃለወ ትፈልጥዎ ይኹም ኢለዘር ትፅቢት ይገብር። ቅድሚ ናብ ናይ ለማዓንቲ ፕሮግራማትና ወይ መደብና ብቐጥታ ምስጋርና ከምቲ ኤርሚ ኮን ዝበልካ ንግደይ ብኣግባቡ ምፍላጥ ፅቡቅ ኢለ ኣምን። ብኣግባቡ ክበሃል ከሎስ ሰብ ካብቲ ናይ ሚድያ ስራሕቱ ካብቲ ሕዚ ሒዝዎ ዘሎ ስራሕቱ ወፃኢ እንታይ እዩ ዝመስል ነይሩ ወይ ምንታይ ዓይነት ኣስተዋፅኦ ይገብር ከምቲ መንእሰይ እውን ምስ ምኳኑ ማለት እዩ ወይ ሙዚቃ ኣልበም ከም ዝሰርሐ ዝተፈላለዩ ዜማታት ከም ዝለቀቀ ይፈልጥ። ኣብ ሙዚቃ ድማ ብዙሕ ተጓንፎ ኣሎ ሕማቅ ፅቡቅ ማለት እዩ። ምስ ተተሓሒዞ ሓደሓደ መእተዊ ፀወታታት ክተፃወተና ደስ ይብለኒ። ግደይ ከመይ ኢልካ ጀሚርካ ቀዳማይ ዲግሪካ ናይ ሙዚቃ ከምዘይኮነ እውን ይፈልጥ እየ ኣብኡ እንዳለካ እውን እብረር ኣቢልካ ተኣቱ ማለት እዩ ንተመልከትና ግልፂ ንምግባር እውን ያቅኒለይ ድረፈልና ይብለካ ሕጂ ድሓን ፀገሜ ይብሉን። ብትክክል ዓርት ዝፈቱ ምኳነይ ዝፍትን ምኳነይ ዝፈለጥኩ ቆልዓ ኮይነስ ናይ ሓውዜን ናይ መቐለ ዓይደር ዝተደብደበሉ ግዜ እዩ። ዝኾነ ናይ ምድራፍ ስምዒት ነቲ ኩነታትስ ብደርፊ ወይ ብግጥሚ ንምግላፅ ዝፈተን ኩሉ ግዜ ይዝክር ማለት እዩ። ንሕና ዝዓበና ያው ሃሁ ኢልና ተማሂርና ኢና ዓብና። ሃሁ ከይኮነስ ሃሁ ሂ ሃሄ ኣነ ሃሁ እየ ተማሂረ ንስኻ ብሃሁ ኢካ ተማሂርካ እንዲም ሓደሓደ ሰብ ይካትዕካ እዩ ቆልዑ ሃሁ ኢልካ ጅምርስ ሃኮ እዩ ዝበሃል ይብለካ ኣብዚ ማለት እዩ ናኣሎ ብዝኮነ ታይ ክብል ደልየ ኣብቲ
ብሔራዊ ስምዒታት ክፈጥሩ ዝኽእሉ ስራሕትታት ብደንብ ዝዓውለሉ ሰዓት ኢና ተኣሽሙ ንዓቢ ዘለና ንኣብነት ናይ ያሱ በርሀ ደርፊ ናይ ንበበርኣያ ደርፊ እየሰምዕ ነረ ብተደጋጋሚ ሽዑ እቲ ከምኡ ዓይነት ፀገም ክፍጠር ከሎ ዝፈጥረልካ ስምዒት ትደርፍታት ናቶም እቲ እምበር ተጋዳላይ እቲ ወይ ዝዓድና ሩባርባ ኣይርስዐ ክንዓደይ ገለገለ ዝበሃሉ ሕዚ እቲ መዓት መናእሰያት ቆልዑ ኣብቲ ቤት ትምህርቲ ተደብዲቦም ገለ ምስ ረኣኹ እቲ ናብ ውሽጠይ ዝመፀ ስምዒትስ ከምዚ ኮይና ከምዚ ከይና ዝብል ነገር ክገልፆ ደለየ ታኡ እንታይ ኢና ክንገብር እዛ ዓይነት እና ሲላ ሓፃርያ ይዝክር እኒኦም ደቂ ሰፈረይስ ብኣዮም ፅውዕሉ ነይሮም ከደ ነጎደ ሰማይ ተሰቐለ ኣለዎ ገና ሕነናይ መቐለ ጅግና ሓየት ዝተዳ ኣለወ ገለ ዝብል ዳሓር ይስሕቁ ሙዲሑ ዝለየ ገለታት በቃ ደርፈ ውፅአ ኮ ከምዚ ተጀሚሩ ገለ ኢለ ዝተጎረም ኩሉ ግዜ ነይሩ ማለት እዩ ቆልዓየ ነረ ሽዑ ብደንብ ና ከደ ነጎደ ይብሉ ንክሓልፍ ከለኹ ማለት እዩ ድሓር እዩ ቀበሌ ናይ ቀበሌ ናይ ታኣሽሙ ትጅመር ናብኡ ተኣቱ ትሳተፍ እታብ ንመጀመርያ ግዜ ንመድረክ ዝጀመር ኩላ ግን ብናይ ተስፋይ ሊፋይ ደርፊ ሓወልቲ ኣክሱም ናብ ኣክሱም ክትምለስ ከላ ካብ ሮማ ግዜ እዩ ዝኮነ ፕሮግራም ኣዳሉ ኢሎምና በዚ ናይ ሶሎዳ ባንድ ዝበሃል ነይረ ኣብ ዓድዋ ኣብኡ ኣባል ነይረ እናሓንቲ ስራሕ ሒዘ ሽዑ ሓደ እዋን እዩ ወሪደ ዓዲ ወሪደ ዓዲ ትብል ደርፊ ናይ ተስፋይ ደርፊ ነራ ሳ ብኣየ ጀሚረ ሓንከስ ሓንከስ ናብቲ ሓንትን ከያንትን ኮይልና ኣሎ ናይ ተስፋይ ሻ ሓንትን ከያንትን እወ ፅብቕቲ እያ ብድሕሪኡ እኳ ሓንቲ ሰሪሕሪሕን እዩ ኣይዝክርን ወጌጋዛንዚባር ድዩ ገለ ዝበሃል ኣፍሪካ ዓዲ ምስ ገረይ በርሀ ዝሰርሕዋ ደርፊ ሰሪሑ እዩ ብድሕሪ እውን ዋላፍልቲ ይመስለኒን ከምታያ ፍልቲ እያ እወ እቲያ ፍእዛ ጋመ ጓል ሃገረሰብ እያብጣዕሚ ዝገርም ደርፊ እዩ ብኣ ጀሚረ ማለት እዩ ከም ናልካ ግን ፈታን እዩ ትናብራ ከቢድ ስለዝኮነ ያው ፃሕቲርና ካብ ንበልዕ ገዛ እየ ተወሊደ ኣደይ ሰሪሐ ዕዳጋ ገለ እያ ትሸቅጥ እና ንሕና እውን እዚ ኣሎ ገለ ናሸጥና ኢ ንዓብና ከቢድ እዩ ሙዚቃ ድሌት ኣለካ ግን ቲ ብስራሕ ናብራ ድማ ናብራ ክትደፍእ እወ ድሓር ዘንጊዕ ተመሊሰ ናብ ደርፊ ምስራሕ ዝኣተኹ 2002 እዩ ሓንቲ ሓዳሽ ደርፊ ሰሪሐ ናይ ባዕለ ኣብ ክሊፕ ሽዑ ግዜ ፌመስ ምኳነ እውን ኣይፈልጥን ግን ኣብ ዓድዋ ፌመስ ነረ ማለት እዩታያ ትብል ነበረት እታ ደርፊ እመንን እንድዮ ርእስታ ግን ሰመመም ሰለለል ኢለ ስለዝጅምርስ ሰመመም ሰለለል እናበለ ይዳውኪ ኣብ ደረት ኣፍ ልበይ ሓለን ገፃ ብዕኺ እሞፍትሕ ልበይ ኮይኑ ዓይነይ ፈቂዱልኪ ሳኺ ወጊኑ ገለ እዩ ዝብል እመንኒ ድዱ ገለ ሓጅ ሰመመም ሰለለል ሸዑሪፀስ ከም ሓድሽ ትምህርቲ ቋሪፀ ነይረ ሓድሽ ናብ ትምህርቲ ኣተ 11 ክፍሊ ከምዚ ናበልና ኣቲና እዮ ማለት እዩ ኣብ ዩኒቨርስቲ እውን ድሓር ኣብ ክለባትኩትኩት እናበልና እዩ ካብ ዩኒቨርሲቲ ጆይን ጌርካ ዩኒቨርሲቲ ድማ ንድሕ ዘይተሳሂተ ብኢንዳስትሪል ኢንጂነሪንግ ኢካ ጆይን ጌርካ ማለት እዩ ምስ ሙዚቃ ብዙሕ ዝራኸበ ይነበረን ኣይራኸበንዎ ኣብ ዓስራይ ክፍሊ ሓሳብ ይቀይረ እምበር ናብ ኣርቲ ክኣቱ ደለ ነረ ግን ኣብ ዓስራይ ክምረፅ ከሎ 11 ክፍሊ ናቹራል ዝመረፅ ኩሉ ምክንያት እቲ 30 ብ70 ዝብል ነገር ተቀይሩስ እቲ ናይ ስራሕ ኦፖርቹኒቲ ናብዞም ናቹራል እቲ ናይ ትምህርቲ ናይ ቴክኖሎጂ ገለ መሰለስ ዳሓና ይፍትን እውን ስለነበርኩ ይ በቃ ኢንጂነሪንግ ወይ ሜድስን ከፅንዕ ኣለኒ ናብ ዝብል ነገር ያው ፀገም ክፍታሕ ኣለዎ ንቀደም ዝብል ነገር ኣብ ኣቲና እኳ ንሓርስ ያው ተማሂርና ወፂእና ግን ብፎቶሾፕ ንሰለስተ ወርሒ ዝተምሃረ ሰብ ኣብ ቤት ሕትመት ዝኽፈሎ ገንዘብ ይበልፅ ካብ ኣንሕና ብኢንጂነሪንግ ተማሂርና ተቆፂርና ንሰርሐሉ ዝነበርና ውጭ እዚ ናይ ሰለስተ ወርሒ ስልጠና ብጣዕሚ ኮምፕሊኬትድ እዩ እቲ ነገር ግን ኣየናስሕን ፅቡቅ ተማሂረ እየ ደስ ኢሉኒ ብዙሕ ፈሊጠ የ ክብል ክእል ግን ኣብቲ ኣርት ኣቴተ ዝምሃር መሐሸኒ ነይሩ ኢለ እየ ዝሓስብ እዚ ክሓስብ ከሎ መጀመርያ ሓንቲ ፐርስፔክቲቭ ሒዘ እየ ኣቴ ናብቲ ዩኒቨርሲቲ በቃ ናብራ ክቅይርቶ ኮይነ ዝሕሸ ነገር ክምሃር ኢለ
ኢላቴ ያው ደህና አይ ናት ኦኬ ብዛዕሚ ሓሪፍ ኣብ ዳሃልኻ መቸስ ብዛዕባ ሙዚቃ ምዝራብ እንድሕር ተጀሚሩስ ብዛዕባ ተጓንፎ ንምንታይ ዘይተልዕል ገና ብገና ማለት እዩ ብውሽጢ እውን ቴክስት ገበር ብዛዕባ ተጓንፎ ሕቶቶ ንድሕሪ ሃቲትካዮ ኮነ ኢልካ ተሓልፈ ኣለካ ማለት እዩ ግየች ዝብል ሰመይ ጠቅስን ብቻ ዝኾነ ሰብ ግን ከምኡ ይብለኒ ኣሎ እዚ ተዘጓነፈካ ዘሳዕ ክኾን ይኽእል እዩ ሓደ ሕፅር ዝበለ ያ ኣነ ኮሜንት ብጣዕሚ እየ ዝፈቱ ምሕታት ካብ ርእቶታት ኮላይ ዝኾኑ ርእቶ ብድፍረት እየ ዝቕበል ኢንተርተይን እውን ይገሮም እየ ሕዚ ኩሉ ሻዕ ኣብ ሓንቲ ደርፊ ደሪፈ ከመይ ነይሩ እየ ዝብል ኩሉ ግዜ ማለት እዩ ሕዚ ዓርሲ እምነት ዘይብለ እዩ ዝመስሎ ሙዚቀኛታት ገለ እውን ነይሮም ግን ኤቨሪ ደይ ከመይ ነይረ ምባል ፅቡቅ ይበሃል እየ ኣብ መድረክ ክትሰርሕ ከለካ ማለት እዩ ሰሪሕካ ምስ ወዳእካ ከመይ ነይሩ ፅቡቅ ሰሪሕ ገለ ትብል ካብ ገለገሊኦም ይዝክር ሓደ ክልተ ዓበይቲ ደረፍቲ ብባዕል ከይተኣመመን ዲኻ እንታይ ኢልኩም ዝተሓትት ዝበሉኒ ኣለዎ ገለገሊኦም ከዓ ናይ ማን ርኢቶ ሂቡካ ማለት እዩ እና ኣብቲ ኣብ ዩኒቨርስቲ ናተምሃርኮ ዝሰራሕኩ ግዜ ይዝክር ያው ዘመናዊ ደርፍታት ከፅንዐ ዝፍትን ነይረ ዘመናዊ ስሚዕተይ ዝገልፀለ ስሱታት እዩ ለየ ዝሓስብ ሓሳባት እየ ክደርፍ ብዙሕ ሻዕ ዘብል ነይረ ትደርፍስ ሓሳብ ክሕዘ ኣለዎ ኢለ ዝሓስብ እና ባህላዊ ደርፍታት ኣይክእልን ነረ ድሓር ኣዕርክተይ ግን ባህላዊ ደርፊ ፅኒዖም ክራር ሒዞም ክኢሎም ኣብ መርዓ ክደርፉ የቕንዑኒ መንፈሳዊ ቅንኢ ይፈጥረለይ እንታብ ብዙሕ ሰብ ከዓ ብባህላዊ ደርፊ ክስዕስዕ ገሊእ ካ ትሪኦ እቲ ዘመናዊ ደርፍስ ፎከሰ ይገብረሉ ኦኬ ስለዚ ባህላዊ ክፅንዕ ኣለኒ ማለት ኢለ ንመጀመርያ ግዜ ዳርጋ ናይ ወለ ገብርኤል ዝደርፎ ደርፊ ዓቦይ ባይ ገለ ዝበሃል ኣሎ ንሱ የፅንዕ ሞ ግን እቲ ባህላዊ ናይ ባዕሉ ኣርት እኒሄዎ ትሪኦ ከለካ ተደራርፎኦም እቲ ከምዚ ገለገለ ዝገበርዎ ደስ ዝብል ነገር ኣለዎ እዚ ዘመናዊ ደርፊ ንስዋጣ ክትሓውሰሉ ከለካ ብፍለይ እወ ዘመናዊ ደርፊ ትደርፍ ዝነበርካስ ናብኡ ኣቲኻ ማት ሕምዝቕ ዝቕ ተብሎ ነገር እዚ ዓይነት ኮይኑ ማለት እዩ ግን ፈቲነ ንዳሓርና ሓደ ንፉዕ ኦርጋኒስት እዩ ከመይ ደሪፈ ይብሎ ኣቦይ ባይት እያት ነራ ታው ከመይ ኢለዮስ ንመጀመርያ ግዜ ዓጅዩኒ ዲ ሰሚዑኒ ኣብኒ ስለ ዓብዪ ስለዝኮነ እየ ጠይቀ ከመይ ሰሚዕካ ኢለስ ግጥሚ ተንብብ ነርካ ኢልኒ እዚ ስሒቀ ማለት እዩ ና እንታይ ዝብለኒ ዘሎ ኣነት ተረዲእኒ ኣሎ ግጥሚ ተንብብ ነርካስ ሂወተይ ዘራዕካ ኣሉን ትደርፊ ክሳዕ ክንድኡ ዝኣክል ብድፍረት ዝዛረብ ሰብ ማለት ክስምዖ እዩ ዘይብል ኣይተሰምዐኒ ኣነ ክስካዕ ሕዚ ግን ዓርከ እዩ ብጣዕሚ ሓደ መዓልቲ እኮ ከንሪኢ ኣኢልካኒ ግን ተማሂረላ የለ ሶ ግጥሚ ኢካ ተንብብ ነርካ ቢት ስለዝሓለወ ገለ ስለዝበለ ግዛዕትና ክሳዕ ሕዚ ከዓ ተምህረኒ እታ ነገር ንሳ እዚ ከምኡ እዚ ሓደሓደ ሻዕ እዚ ቀልድታት መድረክ ኣድርፉን ኢሉ መፅኡ ሰብ ይደርፍ ሞ ንኣብነት እቶም ጀምዓ ዘዕልሉና ድረፍ ሕራይ ታይካ ትደርፍ ከምድላየ ክደርፍ ታብ ከምድላየ ኢሉ ይደርፍ ሞ ካብ ከመይ ኢሉ ከመይ ደሪፈ እያ ከምድላይ ካልካ ደሪፍካ እያ ይብልዎ ማለት እዩ ሓቲ ሰረዳ ማለት እዩ እወ ተረዲካ ዝያዳ ሞ እወ ከምድላየ ኣድርፉን ኢሉ ናይ ተስፋይ ናይ መን እዩ ዝበሃል ድሓን እዛ ደርፍስ ከምድላይ ኣነ ከምድላይ ዝብል ደርፍ ኣላ ሓቂ ኣድርፉኒ ይብል እሞ ኦኬ ድረፍ ኢሎ ሞስ ድሓር ደሪፉ ምስ ወደአ ከመይ ደሪፈ እያ ኢሉስ ከምድላይ ካብ ጌርካ ደሪፍካ እያ እዚ ንዓይ ዝሃበኒ ኮሜንት ከዓ ግጥሚ ተንብብ ነርካ ንሱ ኢሉ ማለት የኮንኩን ከምኡ ዓይነት ኮሜንታት እዮም ዝዋሃቦ ድፍር ዝበሉ ተኮይኖም እና እዚኦም ኣብ ስነ ጥበብ ከምኡ እዮም ባይዘ ድፍር ዘለ እዩ ካምንቶም ሓያል እዩ ዳርጋ ካልእ ስራሕ ይብልካ ካልእ ስራሕ ን ክትሰርሕ ትኽእል ኢካ ኢሎም እውን ይጥዩ እዚኦም እቶም ሪሊ ሰብ ጆኒን ሰባት እዮም ከምኡ ዝብሉ እዋእዋእ ካ ገለ ዓይነት ጌር ክሰሪሕ ክ ገለገለ ኢሎም በቃ ዕድቂ ጥራይ ዝገብርዎ ኣለዉ ንሓደሓደ ኣርቲስታት ገና ንሃለዎስ ዋ ገለ ዓይነት ይብልዎ ሞ ዕድቂ ጥራይ ክብለካስ ኣብቶም ፕሮቶኮላት ዘድህብ ዓይነት ደራፍ ኮይኑ ደርፍ እዚ ንፀት ሚድያ እዩ ንፀት ሚድያ ዕምቆት ዘለዎም ሓሳባት ምይይጣት ቃል ምሕታት ከምኡ እውን ፅሬቶም ዝሓለዉ መደባት ዝቐርበሉ ሓድሽ ሚድያ እዩ ንፀት ሚድያ ንሰብኣዊ መሰል ደቂ ሰባት ዝውክሉ ሓሳባት
بحدش أقرار باز قرب له قدرات محبرة سبات سفيح وتخرج تجار لهم زتيل وميديا ميديانا بلتكاوي وانت رح كونس محبراوي قدباوي كمون بهلاوي زعباتات بعمق قرب له ميديا فلامانا نصرت مفتر نصرت أب حسابات نصرت أب وسنتي محبرة سباوي قدرات أبقوا عزوان إطرات ميديا سمعتنا قمقون تملكتنا أبي تران كتصاوتون عدم حسابوا إطراتن يسابوا المسالات مسالات كيرو زي قسكس محبرة سب تنوع حلوان كتصالنات أي كهلواني هو بتعم حريف قدي كورا تملكتنا مس نصرات ميديا يخم عبيركونا ذا لهم لهم عندي مس قدي تسفايكا بأخصمان الميديا عبيرونا يزن حلوان على تيتم وكراتون داك كفلة ويل بوانا نت قديكم كل كم نفلتو قايز انيا يحجي عبنا يرمع انت مدبناون بزعبا تحز اللقلتات تخلط كيرنا حد حد حتوتات كنا للولينا مالاتيو قن توس سغتي كالوت مياتاتون كمزلوو بعال قزح مياتم زغنا مستو مانا سيخوين كادما بفلاي فلايك او تقراي سبك برا تعلو إلنا نعمن نعم ميديان نعم موسيقان بدفرت آتيو حاساو بدفرت نهزبي أخبيرو نستفل عليو حاسابات بموكال بسالت انا من قد زغل سوون سلاز خونه مالتي اب ارسنا كم زحبرنا يو ناي ترخ تي وشت تقرا تفطيرو ظلم كفال باغبابو مردا قصالي مفتحي ويمن كل مداوي مفتحي زبلينا حنا يدلنا سلازنا بحتواتنا المسغار زاكل كدي ناي مجمريا حتى يزخون بمجمريا درجه اب وشتي حواحاتكمون منغستي አውሽ ትግራይ ምክፋል አሎዶ የለን ብዝብል ንጅምርሞ ካውናይት ምክፋል የለን እንደርኩ ይን የለን ተሃሊድማ መገለጽ ጻታቱ ያው ክነለኒና ማለት ይሃብርካ ከተረለም ትኸልኻ ተቦ ያ አነለይ ህዛና ብዛ ሚዲያ ስራህ ካብ ዝጅምር 4 ዓመት ገብር ይለና ميديا تجمر رات عمت يحاول رات عمت وين ولا حذفت مجمرع ميديا خفت كله عند ناي حدا ناي حبرت سب كنا كحن وكتف ان خجبري اليولي اذا عملمو حزي ناب ناي مجمرع جرح ناس ناو نور نملس ناو نور نملس نافتي هزن عمت تقرأيك بهالكلوس ناي أخصماو النت تزعبي ناي كاف بزحاد وانا بسلطانة بس يحزن ورا بس يحزن ورا محاورة سبس نمن تعوز ترخيو زبل حطو زمسلنا قرار العيلنا إنا نخيب ميرنا تاو خيدنا خيدنا لكن تايقات إيمونا جونسايد تعويجو عوز جونسايد كيزيخاء نام خطاعتنا عوز نام خطاعت خلاها أخا مهزو ختنبرا لك عزبلنا قاري ما سمالتي سبو دحرز مخطاقه تايو درز مغتخ منغست زبال يبلنا منغستس يبلنا زلو حجي نايمان اكتيف زونه منغستي استمرصه منغستون ولا منغستنت زفتاتن يلونا خا زفتاتن كنتات بزحنا لنا معناتي سسبب معرفو تنايتي كم اميديا زنتف سب بب معرفو تحبرت سب كم حبرت سب كابزلنا يصقم كنوصلو نخل نتي غزي بزمتن ملكعو يا خنقاله سلنا لي عمن معناتي هذا ابو ساعه زي أمتاي كنتات نينا إلا خاسوك الله تي كينات قدم واجو زنارة كنتات ونخلاتنا قلتي نسوز فترة جونسايد تأويجنا نت جونسايد مكيتنا السحادة معرافي أوزلو تساقامات أوزلو حمامات خالي عوي نايوعلو انتاي من انتاي جيرو زبل نايوعلو اجامته هو له معرف كاينو كالي حزي زلنا يوم معرف كن دحرو على البريتوريا زلو معرفي سلازتي ناي طفعاتن ناي حمقن حدا معرف حالفو نعوون كنا نصواصو له نغير لنا كن حدش معرف بوع البريتوريا ملكو عز غيره دمص زي يقولو صقم حزنا مزينا لنا سخا خلت عامت غبر يلو مالتي هزي كابوع البريتوريا ناوزي زول لهنتات اتوم سبات اتوم نايتي صقم اكل زخون سبات اسكا حزل لو فت بوتا مالتي كسا هزي افت بوتا عند حال يوم زوم وعل البريتوريا زوم صو مفللاي ناي خلطي اوم
خلت جوجل تبعي اللي يزح حساب جوجل بعلنا وعلى تاريخني وانديو سو كن زرار ولا نايلي حسب جن دحر وعلى بريتوريا جن تي ناي ناي سنفنان ناي مالت ناي سنف سنف قاسع كجلس زخل عكال إنستيشن ويك ناي سنفنان مجلس دخن ولا نسو بعلو عبكلت أي تخفي لزول حزي حزي إذا بكلت تخفي لزول ناي وعلو ديجري كل وقيم نفتح كفتح الزول هو نفتح الزول هو تأجم زقتو النزول أي ناي تأجمي وتزعبي إيلس تزعبي تأجم زيمو عاوز أجمع زي فوكس جرنا زي تفتحنا يو أنت واحدة اتازلتنا نشتي نجار نبزحش نجار كن إيران خلينا زبل حسب تجزأك خوني إذا حسب زلكم على تي شذي مكفل على لقيو إلى أمن على لقي مكفل جن عينا إنت عينة مكفل عليه عينا مكفل عليه خو ويك كل تقول جل الله زبحال نجارني أمو أنا حدا قجل الله ليلة إيز حسب حدا قجل الله خلاك ألو تاو قجل لس حدا الله حدا قجل الله خلاك زحشة قجل الله الله ليلة إيز عمل سلازي كلت يوم زيوم كلتو قجل لازي يوم ناي سنفات يوم منوال نازوخو ناس أقام زيوم سنفات يوم أوكي ممارس أو زيو الناس عاد حجي ندقنا زيوم سنفات أو كلتا تغفي لهم حدا مور سنف تحدى زي حشة سنفك أكون كم زغل فلتي يوزي بزي إذا أمن نا قلت سخ أخذ الرب اللو قلت سخ الزر الرب اللو خايل أمن بتعم صبو كل تقول جلهات اللو تم كل ت بز مارت كل ت حرق جل إيجن كل ت سنفات أوش تحرق جل دس كل ت سنفات اللو نبز بال تقلل زبل كاي مثلني مس مفرام بريتوريا تتحيزو إيو بوانا نت ووشتي تقرأي زل عرض اللو مكفال ملعولي إيو كاو إيو زبلو حد حدا مقوتات يرأي كاو مسو تتحيزو وعل بريتوريا اتوم زمس أمس أمبات نقراتكم زلو خينام جن قاوزو خانا من قسنا حد حد يوم اندوم كراعو قلو بمرس أو نزمرس ناية من قسنا زفرس أو عليو فلاي فلاي زي أب العلوة ناية حواحة المرار حون كاو وزعي بدرجة مورات ون دياسبورا ونز قلس حساب اللو حدا وعل بريتوريا بأقبابه نمردا مستحيز اللقونات السنة دي خان مردا بتقول حقاً من قصة فرسا ديوس وركم مفتحي أكل تغيري كرر هذا اللو كأو كم يخاطر تحزو مستحيز تفتير هذا اللو وش تعمل كفال أوكي مجمرة وعل بريتوريا تفري مخبها نوفمبر كلته سنة نوفمبر ثلاثة قال خابي مسين نانيرو زي سنة زخر خلوه بتعمي جوهي مجمرة نايم معنى مالتي مهنات وزنوران اكسبكتشن بفلاي افتي ناي ميليتاري كونتات بوليتيكا وكونتات ساقام اللو قلنا علنا مدرخ نسرحلو نيرناينا مدرات نسرحلو نيرناينا حساتا فزوخونا نقرتا زي امتخوم تقرأي زلو لهيك ويكا تقرأي زلو عقم سنكيقا بوليتيكا ودبلوماسيا هون قودات انتزي تسريحا ريفورم زعينتو نقرات انتزي تغيرو زي كن عوات نخلينا زول سب يمس نيرونا أقسم عين بزح سوون تالنجي جورنا ويش النق يحرق كلا نيرو عفتو تدراو قديات قد كن زعك ال ترتار عين ورنا بتخكلون بسالو ونيو تحزني نجر زيت زي نبر تاي كون نبر مالت ك كسؤلو زي ما تسألي إلا نبر ساي جن حما قيول إذا حسن جن زي أقوى ذا زني أقوى سالو قيول إذا عمل لذي اتمرحنة السخيد خيد وقعوت زيخ المرحنة مخانو ترجع قام الزرار لساعات ولا كان تنبرة كوم وعينة فير ما خفرميو زخ جبري مدمانة جون سايد في سمال كاس أمينكا أنا ما قد خاطو أمينكا ناي تنبت غرايز اللوا فيدرال تكلاتهم كوبس عتر أمينكا عدك اختفتح جلس بهال نجرس بقى بسرو بقى ناي سعرت ناي ممرخيو ممرخ نتسي ملك عقيرهم يوم تقبلهم معني وعواردهمنا جلزوا نجرينا زتنا بكلو هاوسون ولا هبزتاتون حزي دحر كتمت سخي لخا تقواراون دحر كوينو قن نعمنات كالون تحليو تي فيرال منقستن توم نوغشيت زقور خا أكالات كالون من تحليوم قن نابستاتوس كون دحر كن ملس كوينا تي منقستنات مرزعت خكلي كونن
إلو ولا أنت غيره تتسقعك تعمل على ستك كوز السامس عنك تتحرقك يعني تكوزي من قست مسريتنا أنا زين من قستنا تدفيرو بزول كوزين عنك على سلنا تمثل عشر سنة نحن خبرين عنك على سلنا أوكي سعرنا أنت غير نحن لذي كأو تحت زلا خونتها تحلو جيزين تبوتان زهبك ممارسي أبس عنك على ساعات كتقبل جدا زخون اللي خونتها تيمة سمالتي نعم نتاب يونيفرسيتي نعتم هاركم من الوقت نعقمون سمعكم سمعتي خوون زي أنا كورس أوتلاين يرق مجمرهم العلزة لتكريديت أي خمسة ألاني لي حسب كافتن أفتن كورس أوتلاين كرق خلقه تعالوا تفتن تفتن مو ياو أقول ناس رح خاص لازم هاركم يخبرني تاو وا أرى ولا بنت مسا تاو تخد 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 يخبرك أرى ولا سيت خنت بالبلدي سلازي تخونا تعت بعلو بسنف الناقة يكون بقال يكون زي كم يالكا زي مس أخا زي تمس قط نحزي كتمس قط خل كوينكا تخمت زخل ناي ما جرش أنا قر كتقبل جدني خون مالتي سلازي نظام وعل بريتوريا زفر مساعد عاوي خير لنا بايزول أزي تزعمي كريديت ولاون عيد فرمو إلهم ندحر أفرم ما مكينه فرم ما أنتو خينه جعاني أم زم ساعد زيو يقني لنا مهنياتو تزنار خوناتات كان على السومير الدقوة تبايت تزنار خوناتات حكي سو هم تغينو حنت عباي نقر أنا خاف جزء جميرة خدمة عزدلي ولا مجمرة حريق أنت نور كزنار إني إمبوت جي قاس لنا ورا كل تحواتي أم تقالي له تحدد من معراو نيرو تسوي إمالتي تحدد خاء بعد قرات نيرو بتنيش تحاوي السحزي بيوت الله توقعي قالت أي بيوت الله أوكي تقتلو السونك سونينا برمالتي حيز خمايز ولو بصحة فاميليتات اللوور كلهم فاميلي أم سانو اللوير قند ما كلتا زنور حدس ترفة سلستا زنور حدس ترفة بوزح سبس عطريفهم يوم نخل دليئ بحزير بوزح سب تريفي تزق تصلني أو تنقر نسو نزي عوي كريديتي قبا أوكي حيزي دو بيلوس كنحاسب ندحر نفعت كوينا لبامات ندحر كوينا كنحاسب زخيل كونتاتي حاسب ناس كفيلنا لك خمس حدا حكيم زخين حدا قاي بس حكامو كو حدا قاوز عيخا قنيب لكا تشكيروس كو حدا قاوز عيخا مالت اي تموتني خامالتي قنزناتنا عني ايه زحزني اخونتات كو حدا قاوز عي كوينو لو نتو سنة جيزي قن كوم زي كغزل خيلي كوم زي كغزل قني خيلي سلاز عاوز حزني اخونتات كوين كات وعل بريتوريا قليوز تقبلو قليوزي تقبلو نوعلو انترست خل إليئز وصد عنا حيث خريق خريق اللهم حسن إلي قالو إليئز حسن قليو تقبلو قليوزي تقبلو خم كهدا تيوز قوس قوس نيرو زي فرري ما مسمسو نحنا يعو خلاتنا تقاروينا بيتسابة لنا عيو قليو كادرة بيتسابة كلو كاخ قليو قليو خاا نورمال سابة كلو كاي تايتو هايلو ينقر كاي كم ميديا خاا زمس انا تدقا قام حواري تاتا كم كهدا تيو سو زيزوم سو افلا لايون الو اي نايو على انبوت الو اي تاو ناولنا تقصيلا الو يوم توم ريزنات يا او او كن قد قد يا حزي يا افتر سناون كم زلنا يو ت زفند واش تاو مكففال حزي مكففال كم زلو اكنولج غير كالها الو الكان لها بتوصل ملكعون كل تحمو حما زلوهم كنت حدا ليس ايفل عينت زمسلت اشمو تتعيم حل هاجن نت مكففل بتوصل من القرحة تقول صوت فتين كاخ حزي حدا نقول تي ريبرزنت جورو حيلتات بخمي ملك يقول صوت خمسة لو مهناتو تبرت سوون بخمي قبل خمسة لو من تترخ عندي حز زرار ونزل لو بقول تي قص حز بابومبر إذا ابومبر تود دكتور دبرت إنن إذا منكسي بريزنت غاين تزارو وسمي حنا كل تيوم نا نلوات نايت مكفال مجلس أنكون خاليو أب ناتك زر وقتي ليكون الناس نش نت نت مكفال دول زل حس سمعتنا ونأخذ جنزاب كلهم صدق ترى هذا اللي نشتهي أوكي حزي خفت هذا حلو على بيتوري عمتع زايو بزلنا حوريتان أو زي أجايش قديمنا بنمز آمن أو أولات زخون سبعتون إنترفيو جرنا بنروحون بعلم بزارو وزربان بعلم توم مرحتي بزارو وزربان أيو تمثل لعات زقلت تاي تعفل علي أمن تايو سلم تاي تفتيرو تاو بعسي خون ورد تاو زبعس زي من جميروه
نابزول كنكيد اللي نايل إزعم من جميل وزبع أساسي من يو مور بروكس قبر زلو نقر زدر زلو حزي زي أياتاني قجلة تبل ترخ ديستراكت قبر زلو تخكل زي كونت ريها نتي ليهك أول وع أنا نايت قجلة نايت قجلة عايكون كوني لخش قرار يوم غير أمو ترخ يوزي حزي زخونة تكال اللو اتتكال حدا حيل خبحتو زدل حيل اللو زين اتقندي حيل زلو وتكال كالي اسب كبحتو دلي سلازلو خالي حيل كبحتو دلي سلازلو زبحتو لو منغدي زتت عايش غجلني معناتي زغوجل حيلني سلازي اسو تناي طفعات غجله زويو يلكا بدفرت كزربلو اي ايكونن ازيو تطفعات يلو نتحد غجله خلني زخل سبتهالي خاني مكتعي امبر غجله واي كلتي امنن وعالم انتايتيني نابلتس اتسق عينا هزبي قتل يزغور زل سلازي انت ايزل انا جج اتن غجله خغله خغله صا مست ندوم ناو مس حلفك حجي كم سالساي حتو وين كم قصله حتو كعلو تداليله زدوركو مكفال قال له يو نابزبل مدمدمتا ندحر بصيحه نتي مكفال هزبي كردقلو زلو منغدي انت يخون الله وتبل هزبي كبالك له بدرجه مهورات بدرجه محبرسب زغلس مستقلالي منغد مالتي سحادتهم غجلتات كاركترايز ندحر غيرنا يوم مجلساتهم ندحر يبقى بواناነት ናይ አቶ ጌታቸው ረዳ መግለጽን ናይ ዶክተር ደብረጽን ገብረ ሚካኤል መግለጽን ቀዲሙ አቶ ጌታቸው ረዳ መግለጽን ተዝህም ነይሩ ወይ ቀዲሙ አቶ ዶክተር ደብረጽን ይሐቀ መግለጽ ይሁ ህዝብቱ መግለጽ ይሁ ትውድብ ከመውድብ ሐደ ከመዘሎ ምንም አይነት ጸገም ከመዘይብለው እና በጉባኤ የምሮሑ ከመዘለው አፍቱ ጉባኤ ወንታ አይታይ ነገራት ከኹተል ከመዝኹሉ ዘሐበረሉ መንገድ ደለ ሐቀ ተምነቱን ቁጽር ኮሚሽኑ አሉ ዘወረፈሉ መንገዲ ነውር እዩ በቃ ገለዝ ብለሉ ማለት እዩ እንደና አተጌታቸው ረዳ ደማ መጽዩ ብስተወሰነ መልኩዑ አብዳይ ህወሓ ታሪክ ተራእዩ ዘይፈልጥ ብዝመስል መልኩዑ ማለት እዩ አብ ሚዲያ ቶም ዘጋጠሙ ዘለው ጸገማት ቅድሚ እቲ ጉባኤ ነህ ማህበረሰብ ከረድእ ሞኪሩ ማለት እዩ ሕጂዚ ሓደ ከም ባህል ሓድሽ ባህል እዩ ቅድም ሕጂ ዝነበረ 93 ይመስለኒ ርክር ሓደ ወገናት እንታይ ብሉ ነይሮም እንተናእሰስ ትምይጥኩም ብድምፂ ወያነ ንምንታይ ዘይፍኖ እቲ ጉባኤ እቲ ዝግበር ዝነበረ ጉባኤ ማለት እዩ ሕጂ እውን ህዝቢ እቲ ዝግበር ጉባኤ እቲ ዝቕፅል ጉባኤስ ኣብዛ ዓዲ ንስ ኣብዛ ዓዲ እውን ስለትነብር ትረየ ካሓቀ ሪፐብሊካንስ ዲሞክራትስ ገለገለ ጉባኤ ክገብሩ ከለው ለይተኣለው እንዶ ናይ ናሃቶም ሚድያታት ናይ ግሊ ሚድያታት እውን ክፅብፅብዎ ይፈቅዱ እዮም ኣብካልኦት ዓድታት ውን ከም ዓይነት ተመክሮ ኣሎ ስለዚ ናብቲ ሓሳብካ ንዘይብቁፅሕ ናብቲ ሳልሳይ ርእቶና ሓሳብ ዘልዕልክዎ ሕቶ ዘልዕልክዎ ናብኡ ምስእ ተሒዝካ ክትሪኦ ትኽእል ኢካ ኢለ ኣብኡ እንዳሃልካ እውን ናይ ክልቲኦም መግለፅታት እውን እንዳገምገምካ ማለት እዩ ክልቲኦም ነቲ ኩነታት ዝገለፅሉ መንገዲ ካብ ብደረጃ ዝተጨበጡ ሓቅታት ዝቕመጥሉ ዘለዎ መንገዲ ኸይና እዩ ዝብል እውን እንዳቕመጥና ተንኸይድ ማለት እዩ ያ እዚአን ክልተ ነገራት ብደንብ ተንርድአን ሕዚ ኣነ እዛረቦ ዘለኹ እቲ ስቃይ ከም ሕብረተሰብ ካብቲ ውድብ ሓሊፉስ ናብቲ ህዝቢ ዝበፅሕ ዘሎ ክቋረፀሉ ዝኽእል መንገዲ እዚ እዩ ኢለ ዝኣምነሉ እየ ዝዛረብ ዘለኹ በዚ መልክዕ እውን እየ ዝሪኦ እምበር በቲ ናይ ፒኤልኤፍ ሕገ ደንቢ በቲ ናሃቶም ፕሪንስፕል ገለ መለታት እዚኡ ትኽክል እዚኡ ጌጋ ኣይኮንኩን ክብል በቲ ናሃቶም ኣይኮንኩን በቲ ናሃተይ ረብሓ ብናሃተይ ረብሓ ንዓይ ዘለኒ ረብሓ ንዓይ ክፈጥረለይ ዝኽእል ሰላም ነቲ ግዛኣታዊ ሓድነተይ ክመልሰለይ ዝኽእል መንገዲ በበይ እንተተኸይዱ እዩ ዝብል በዚ መንፅር እዚ እየ ንዞም ጉጅለ ዲፋይን ክገብር ዝፍትን ትባህሪኦም እውን ብተግባር እውን ንሪኦ ዘለና ፕላስ ነቲ ሓደ እዮም ዝብል ነገር ሓደ ኣይኮኑን ብፍላይ ነቲ ናህትና ፀገም ክፍትሐሉ ብዝግባእ ወይ ከዓ ብዝኽእል መንገዲ ዝኽተልዎ መንገዲ ወይ ከዓ ፕሮሰስ ንባዕሉ ይፈላለዩ ኣነ ከዓ ሳይ ኣተገድሰኒ ሓደ እዮም ዝብልስ ናይ ብኣይዶሎጂ ሓደ እዮም ብመፀውዒ ፓርቲ ሓደ እዮም ገለ ናብ ዝብል እሱ
ناي عبالات يلقى توسو دات غليها باتي وصيتهم باتي زخونا بروسس تخطي لهم بزمت وصيت مو ناوي زم صوت اقان مرغم كمي نزويل كمي مرداتا مالات حجي تزختلو بروسس كلتي مورادير ماتر اينا يمس اوه ناوي يخمسي اوه ناوي يخمسي زي بأنا زلك على خص مرأيي ويكعملت رأي زقل زلخ مجمرة نا تحد يوم زلون جيجا أيو نهزوز حاسوسا حد يوم يلو كل زقبة أي مثلاً قاد أس تشوقانن تشوقانن الله حد عبي عوي تشوقاني يولمو تجزا شيء عوي تشوقاني أفتي عوي تشوقان زلوا جزا ما تشوقانن تشوقانن الله تشوقانن تك تشوقان مالتي بحاسير نحيال سحيال الله وزعينته مالتي سلازي بالprincipal درجة نزخنا تشكونا عند حرتك عن كينكا ولا نتي تشكونا أي تحدك المحزج تشكونا كاب زلا تشكونا أي سواي تشكون كوي زلا بتخكلت مسي هذا عيلك كي نايم زرع دفرت كله كله ما ناتم مدحاني تكون زخل بجلس عند حر عليك أيه حزز يوم بمشكون تشكون تي يومين لنصارم هذا زي مساع سلام نقدر نمجلس نتفتينا ورا كدمي بريتوري عزلا خناتات حلف الناس وصدوا ما راح تيام نتي وركت شعر ترخص أنقعد حليون نتسقى حلف الناس وصدو ويكأز شلهم ساعتهم ببدرجهم كل كله قدامي أفت إكسكيتيف زلوا أفت فز عم زلوا يو كفت فز عم خا أبوم برن بيت صحفتنيو كاو ما خلاي كوميتي أنا ألك أخذ كيد أفت كتزرزرو أنت وين كمالتي أوكي نوزع عنهم زاد حرب بريتوريا خانم زاد دحرب بريتوريا زلوا أبكل تزخفه لهم مخنيات حادة تاوعي البريتوريا زمسات تاوز إيدها زي تقبل واسرات الله زي توحد أطلهم سات الله كم زي توحد أطلهمون مجمرع تذكرتو خين كازوخونا مقلت وزيني ريو كابيت صحفة واحد ما كده؟ نحر تتقاقيه تقرمان معلتي وزيني ريو تقلها أوه تزوات تايو تحوحت أفلوت أخم زي أقول نازن أجر نص مالتي نتي توسنا وسنا. أوكي ده حارجن بقلت سجن بقلت إيه من قست النتن تعيز بحال. من قست اختفى رسوس تمرت من قست النت اختفى رسوسي أي فقدنا نيرنا أي تسمع معنا لنزل نجر اللي. زي حزي أبدس زول مساعة زل علو حطه ويزل علو عقوم قمتع. كم زخنا زرد تجوارات نر إلا نكافت بيت صحفة حواحت مالتي هذي كاوزي عت جمر هوا بخندي قدي ناب من تعيز مساع دهريت بريتوريا ناب حقا في زخنا من قصدي مساع مالتي هذي حقا في زخنا جزاو محدرة نخمسرد زمولو مثل نحواحت توهيو بعلم تسمع مع مستي كاب كل تيون دي خمس سنوات نيروه وراء كالوت بارتي تاتون حاويسكا جن مولو كلو ابتقرايزو اللو بارتي ابتقرايزو اللو حيلي كيغورو وديو يكارتا سلكينا تدولة كيغورو وديو تافلا لا ينزقل تلكاز اللو اوكي هزو زي اربعة تورح مولو توديو اربعة تورح مولو تايز بال حمسان حدن ناتنا يخون قلي ملز بحال ناحي واحد كتا أربعة تورح مول أوديو. سكا حزي جيت هاتشور الداتا إني رشعو. ديليجيتي إني سكا حز نايتي بريتوريا. ديليجيتي زلو. ما راح يخمني إني دكتور دورز إني سا حج. أوكي. بخن دايق دي مسريتهم. جيزاوي محدرة. مسريتو خلو. كابيني ون مسريتهم. أبومبر تايز بال بريزرانت ون حيزو. زي أنا خمز مثلا زي استمرته. نعم مصدق نعم إكخيد نيروه برقز السخم ودقوه معنا خلص إدق زل تسمع عم يعملو كوخان خل تسمع عم يعملو كوكعو تسمم معن السام مستودقت إياه كاب بانيل كاب تناي بانيل مزاه تاي مدرخ تنايو على البريتوريا ناو جباب لسقن عزاعتوه كافتا نسخم ودقوه معنا خمس أنا خاء خلص إدق زعينوتو زل سمم معن تسمع عم حاكي هجي عند حر كمزي خوينو already زي نايو على البريتوريا قدا مس فيدرال مودا فيدرال زولو نجار مقار بتوع البريتوريا كومبرومايز نجار كاحد هاد نجار مقار أمم قوم كوين تري فيلا توم سال ساي أكالس واتس يوم الله كابزام علت زي أبي مسمع معهم ترايسي توم سال ساي أكالي واتس وبحاتير
تتخكل تكون زين راجن تحصل ساعة كالت ملي سوم زخد واحد حري حد عمتي مثلاً دحرت شعات وري تتخكل تكون زين راجن جزاهم من قصتي مسريتنا مسينا لنا سلازي إنكم رأيوا إلهم نتوم نوجيشة نتوم بان نفط باني لكوسد نيروا جنب قط تناوي تخيلوا ناب أبي أحمد تخيلوا أبي أحمد كأريجكت جروا أوكي ريجكت خجورة خلا رأي تعفلا لا ينقف حس لازم أسيشي ريجكت خجورة خلا دليجيت كوينوز خدا منشوم جيت هاتشو زم فتسامي زم حامش تفتسامتي عيدا اللي نيزل زلايل ورا كم تتزعروا مالتي السون عبي بي سون قالي سوى إيوالا دكتور دورزي هجي عبزيو تنقنا خالي عويس أقام زمات زلا حانتزي أخيتر ساعات سانيحة إذا ناي وعل بريتوريا كاب بانيل كافت بانيل نابجوبا بلسقنا زاعتوات سي بناي كلهم سمم عيو آتيو بناي كلهم سمم زي أخيتر ساعات كمين تيل كاني بعلم نخودو أوريدي تسمع عمي عمزود أو قداي سي دحرتي جزاو محدرة سلز خصصه سلز سمعي. أوكي. جيت أشوف سلست سبعات سلست سبعات تمريز أم نفتي نخيره سلست سبعات حزم مزيم. من حزم مزيم كافتن بيت صفات حزم مزيم. ثم إكسكيتيف جن عزرار يوم مخانم حبرت علني. which is جيت أشوف زلوا معلتي. دحر أقولنا يوعل دمس خمسة سمع حبرت علني. نيوعل دمس خلا كاس. زي نجارسي سلست مخانوم استعيو حدا سبده خم زي نومني تيجي برن زبل عينة نجار العلو خم زناره ده هرجن بحاس يرو زم سلست أنا ما أخلي كوميتي خدو عفت ما أخلي كوميتي تايت العلو تايو نايز يوم سلست ساعات من الوقت نجيركم كون خليو عبزي زناره كادرون حتى ناينيرنا ملك عين نايز يوم سلست ساعات استعيو بمن تاي رق حيكم أمتي خم هاي أبي أحمد كم سلزلسي كم زيرنا من ساتهم ترايديوم زنيو من أسيات ساتهم ترايديوم دكتورات زين هجر تلعيلو. سلزي زي تخك لا يكونن. سب كن مرز ألا نقم حدش. وأمود حان زي أمو يخونو وسخون دمهم تلعيلو. كدمي يجن بخندي كركر مالتي بخندي كركر دكتور دورسين بقى أنا يخون زلني أنا يخون زلني يلوس تي ولا ريجكت جروان حلو من تايم بزين ولا يلو مالتي. إنبس زين ولو تاينا أنا خمس سلاز ولا تعش منهن وع دحر أربعة ساعات طق أي ماما أبع وأنت حاوي بسرون تبو أيكون كانت مر حزلها قد فوقع خمس نات ملالس ناينا بل نتسلمون كتعرف الناي كاو أيلو كطق أم حدا جيت أجوي كاو برهانة جرو خستسلا كاو حزي نزي أم يوم قجلي ناتو هالطوع زلوا بايزوي دحر كن قل زينا ترى ديك هلا نجاسة فعلك زي من عشان ما حنتوا قال لا ناي بابليك ناي سيفيل سيرفيس حلافي تنارت سؤال الله تك زي ما روعة ساعات شعو أيخون إن حقوسوني مثلاً بكانو يأكل سيلنا نمرس خال زي ناب خالي يجق أي تقطون على جلزون بكا أي كأل كان يوم إلهم تعيش مكابز جور وساعات يوم ساعات ماشي دحر أوكي بل نمرس مستهلة جيت أشوف بعلوهم تزارون توم كادرتات أخواتات جلس ساتوفو بدهم بتتارك زفلت وساعات كم زجلس قلنا إنك خمرت أون اللي تنهار أوكي زلزي سعره دحن جيت أشوف تمرزه تاو أبزي على حب عباي تقطق مس دكتور دبرس إنن جيت أشوف نزب عصتهم زجت سقطتهم جيت أشوف وعلو أخياهم زي مجاركة جاقي خايفة زي بمجاركة أبي أحمد أمون جونا زول خفتت فليت أوه زخت جبر أين مركان زول ولا نت ولا تايو جرو عصر شو منت بيو عصر شو عست مستسعى عرو دويلو بعلو دكتور دبرز إن أبي بل جيتها شو مريضنا لنا بعصر شو منت دمسي جن إكسكيتيف كافتون فس أم تيدل نتول سلزنا مركع ما مارس إلا نايو عصر شو عت دمس حزة إلوا مالتي كاو دحر أي دحن جيتها شو يخون إلوا ساقم يقولون دحر زياء من الوقت سبعت ونكنا مسنا خلينا أبكدميو أبكدمي ساعتهم زلوا
نجيتاتش ودويلو كونغراجيليشن يلوه بعلو أبي أحمد زين زي منتاير كار نمتايس من مارس على الناتل نمتايس اللي دمسي كندزي دمسي على الناس اللي نمتايتل تاي مالو تيوزي أي تك أبو لو ترى اللي خازي نية يخاتل زلنا خاي تمالو ويل مسو عندهم مسو تتواصل على زمان كا كم حبيت هذا وصل عندهم دحرية ون بسرنا بديسا باقيروس أنا كي حسكم كان كمية ونزلت نبرة يبايدا وين أنا كي حسكا تقرأي راجع حق تأصل يتكلم كم غير كا مسو عين تسرح ونزل حتى اللي كم نبرة كاو مستو ممارس بعد زلوا سبب ما ياو غير شورا دان ممارس إيه تواجه لزق أربعة سبب ترى خيو لم دوم يكون بتو نبرة ونايت أشمو درجة ناي بوليتيكا ويا عقم درجة ون بس فلا لي من قد كجلس وزقول سواد يوم سلازي حزيوم نعلم زلنا جلس يكون تقبل كتنا بعد زوي أوش تي حواحد زلوا مكفل كم تنسخون بوانا نت حسابك أكثر على كل هذا جلس خيو ود باو زخنا مجلس يوم مسارح تعطون تطعيم كاس نتحدث من الدقافة يكونن توش تتجرئ جبر زلوا في اللايف اللايف كم ود من زيهم عايتي شغرة نتحدث من الدقافة يكون تشغري ركان يا خالد يشوف زي أصحاب تسكيف كان يا خالد نتدعي نتتذكر لنا نعمل لك نزاره كزاره ويا أنا مزيه زلوا I know again حزن متعدد نتحدث من الدقافة تعيد وغينو خد قفز قبات وغيني دقاف I know قلنا حزب ينهز ونتحدث نتملكتنا قلت أنا مكبر بمجمرة درجة أين أيو تفزلون زي تفزلون من لا يدلي كأوكم تزول كايدما زحاشة من قصة وقرص إحيزو نتخلل كمرح كمحايش ناي حبرة تتقام كحلو زخل أكال اندحرها الليو أوش تحوى حاتوا لا يخون نتم زرق يزلو معالة جمارو تاتري قادما وندبرها تأخا أي زي تريفكا نامي بالدوم السقاري حايشس كرمي ناقوم السقار نايلة مالت بدن بينا نتصر نايكن كيد سلزلنا أيو قداي حجون السوق كم ذل قيل سر عقل وجل الدحر هالي ويم عقل من قصة غير الدحر هالي مدقاف مبرتع يدلي لكن إذا مكفل كخدت له زخ التفات ويم عون تاوي سعبين قالوا الكل تأمن له حدا كم حتو مالتي أو تو عون تاون قالوا تاون سعبين هاتم سعر دارينا نبزنا يحزي حتو كم نزم مالتي يا عون تاوي تم كفل عون تاون نت خمه لو لا على سي حدا قال له ايزل تمكف على حدا غنيو سلازت حدا قا تطون خبل اتي تخفافي له زلو حيلي مخنيات مكفافليو انت ايو تحسب مجمرات مكفافلي نجر انت ايو كلايكا كامن يوز فلفل كنفلطلنا ايو تناتي مرغز بزي مسفلتكا حدا غاز سي زي زي مثل حدا غاز لزلو زمكفال منسيو حساب كازي سلاز هنا زي تغبارن حسابن كازي فصمو وي كازي فلفلو زلو حيل اوزي سلاز زلو كم حزبن كم اليتن بدفرت نهات كحطياتي عبي عرف انت خيلكا استخا دوول نسو تطاون تيلو وي زخنا حيل تطاون تيلو كستخاخل زخل نغر ديزازحس تي خعرز زخل نغر ندحل كاينو عفتي حدا نغر انت تفيخا وي حدا نغر تطاون تبيلكا كعرز خيل اللو كنا تعت فتر زخيل نجار أو فوكس نجواريو ترديو هاند تخونا بهلاك تاكل تاكل يا يا هذي كم ممكن كون ندحر كينا مجلس يوم تحدى يوم زلك حدا خم زي كونو حدا خنول كل الناس بربحنا بخيدي بخيدي بفلاي بخيدي بروسس نديو بتاع نعملت فتخات الأخا تنايح واحد ايدولوجي ديوم ايدولوجي ديوم يزوم صرح زلو ويس قيلهم يوم صرح زلو بزي قدس بتنهاتهم نجر تمرح على خايز ولا أوكي تمرح تعال لي خا تخيدي بخيدي بخيدي أم تفلالي أم زنيو بعيدولوجي فلالي ونا يكونه بخيدي أم تفلالي زلو بروسس نبزخونه بتعني مساحس بروسس كمون سلطان من زي عاد شبيتي حزة زينين زين تخوينن كا عينا كيدي إياه كم هزبي كتاس نحن ناتخيل تو حدا كسع مرز أز قبر تو حدا مريت نختم لسل ناتخيل تو حدا حمقنا خطرينا تخلص أيانا أبروسسية نازلي خاطر هذا لك ذا بروسس زي هذا عقد جيجن يعني إلى إذا عملنا حزنا وأنا نمسع نفتا بروسس نمسع نفتا أفعل لا ينقف حز خدتا نتو نمسع حز خم الله سكالله جيت هشوف تمرت ولا حكي ترتعرون نيو دكتور دبرزين نجيت كرميو تناوع البريتوريا
كمزي قبلوا وشتم حرخرخ ناولت كمزي نورت وخندي قدي اوكي كمزولو تردادي انا مثلا ويقع بحريتا درجاون علىكاي اوكي تاو قصيلو خا نعو ابي نزي ممراصو خالي ترطاو سي كلولا جن بعلوم او توم ماخلاي كوميتي بفلاي دما نتوم حساب ادفافيروم اي فالكان اي خونن ايلوم زتقاومو افت ماخلاي كوميتي زلو ساعات اوريدي مجمر انا هاتو كوميتي تاعشمزو كابيني زنور معناتي ناي دكتور دروسي كابيني زنور نزي يومون كد نقيدل بايزوي نو اي خون بقى بعلنا انا نمرص كالي نمرص نايلوم سخاو ناي كالكان موالوم بدفرت معناتي نزي يوم افشي تكبرلو ني تخكل زونه تخكل مال معناتي سو ازي ترطارو سيخللو بدحر الممراصو تجمر غوسغاسات كالو تغوسغاسات بقطاق متزوار نسوم عن يرنا دحر بقلاچ كا تزاريو مو ولاون ازنا يهودا زبل سندون وين يرو يلوم كمزا امونلو اب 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 خيوانا كادر كفتم كادرتات مصيوم نغيروم ناي تنا يهودا سند مالتي كفت حزبون نسوم عن يرنا بلصيغو كيحيدو زي مرصنا له زقال زقالسنا كوزنات فيلنا مزيو تيودا زبل سند بدمي يا ابراهرا هيو مالت حجي بدرجه زوا وي ما حنت كتما جلس راي يكون كسعه طابيا ايهم يلمو كسعه طابيا بعلوم تم كدرتات نجيرمنا كسعه طابيا خيدو سكع حدن حمشته زي لمعت بجله كيدو انا بتعام زغرمني اب ورداتات زنبره نتم توم جنرالات كيترفو كمنو على الدوره ده كيترفو نايت منغست اكل كون يوم تهايلو تترتيرو وين هاتو نيترك كون يوم دي ولا وات ايفر تسغات قالوتو نلو صنيحه كعلكا دكم زودو زيوم بقى خيدوم طليمم يمصيو زخحادو يوم زيوم بقى يهودا يوم يلم زغسغسلام نيرم فلاين سلستي يوم مالتي مس جنرال صادقان حويسكا جيتاچو ولا ناي ود ورده تزمصنا انا حبريتا بلاس سيلكا دوبلكاس تاي بحال ليلكا تحديت كما قلت وا نايديوم غيروم مزيوم يزلك وا ايكم زنديوم دازولو زلو يزلك تايو غيروم مزيوم زخلو قالس بقى ما ياتيوم لو مزيوم غلي لك قالتي عويسا تردي هاندو تسريح له ايزي فروم كما جمرت كفته تمرص الله جميل كما قلت حنت نجر افتي جمجام بعلون ولا تسمع معهم اوريدي بيت ديموكراسي او مرصات تقبلهم تزدقفوا تحدنت نايت تغراي بيتي ناي وعل بريتوريا كو دافريسو زناره حدو خينهم كمرحوا خلو زحشه افصاصما كل يخلي نبر يلي حسن جن او تجمعيمهم تمرحي تخلن دو دحر اكتيفيستات كيترفو كو امسكي نصبحيتو سكندي فودكا كندي قلت كندي ويسكي كندي بانكوني نانر انرناسكي مالت سانتايزر نداول زين ادنا راسس او حنتي ليتس ما تعزوك يا اخا تعزوي خاص الكاس واسي فتحوا يكون انت لي اخا مجندان صبو يكون بعلو سيم لك خمزي بهذا قلنا هالو زغورو نغر ابي هذا قلنا هالو نيش تكمل سكاي كرتا تبهر سلت مساسليا ابي هذا قلنا هالو نمن كمرص يوم زكاتو عنيرو مسلك ان شفراو شغوتي حبريت عليك اي هون يزي هو دمنت انا كالكوليشن يو شفراو شغوتي بماجوريتي ديو نعنا خطقم بجيوبوليتيكس خنتا جيوغرافيكالي تاعشم خوينو ديو اديس ابا لعلنا حلي وديو كم بمنت عينت كالكوليشن شفراو شغوتي كعتو بقى خذولو زنارو ده حرفت اخي با يلومها زي تمناتنا تقارو حاتنا ونزنغرونا يفتا اخي ازنور اواريدو مويو اواريدو مخلك حزن انا ابي يحزنوا لي كونكون زلو تي زمصه صقم مغلاص كدلي انات بحريات شعوز تتقامو لبحرياتن نجيتاچو تقامو زلو خيدني غلص دلي ده حرتي بيت مخرن يا جنرال يوحنس كزارو كلس تايزل تي بيت مخرسي تي تاكيوز نرا تاكايسي نصوم بتاع مي بقى سله زبطلطل ووسي ب ناي وعلو حزني تاو ندروي لي ابي احمد ابي احمد يو كسب رخيو شو تاو ناي اورما راك متحواسون كله تودي سعيرو معناتي ورا شو من السعر بقطتا ما يوم دي سرحو وتغارو انت ريخه
سراويت بناتنا حق منكستي بنات بنا إيطاليا حق منكستي تانا سايو ناتنا سراويت كويو سلازي حق منكستي كخبريو بهر بيرسب مسانا يوم بزح سرعة سرحيو بتقرأي كأس بتقرأي بعلو لو زي سلازي بهر بيرسات نانس أخا زي سرعة زي ويت أبي ولا هسأن زي عدي كمي بايشيت أو عدي شيت قال له قلده قل زبها النجار بقى نافع حمز مثلا مالتي كم عيّت ن جيتها شوفت قبّر وتقص قصة لزنا لتون جنرالات مسانا أيو بعازي خن على اللي نبايزوي جنرالات مسانا أيو بزل ترى خنو علو سرحي لهم يوم زدوا كامل نبر كم أنت زخن ما حنت ليتوني ما حدنا ما نيزل كامو من ثم لا يبي تفتح واحد ثم لا يبي تفتح واحد سي تحزي تي قص قص نام تحت زورد تاريخه خافت بيت تفتح واحد زورد قص قص با زي في حتة يبلن كحدو يو جن في حتة يبلن فاتم ناتنا يوم جنرالات ناتنا يوم نحو حتى قال لا يو كادراتات نيكا كوردان تحت خلو كادر نيكا لمعتا وجل توم لمعت وجل توم حدا نحن مشتازيهم كلهم زي حسكا في حد كم زيول كبريس أجمع يقولون زي العينة سرحتي جوس وقاس يوز كبرنيه دارجع مستناي مس فيدرال زنورة نايمة جمرة قدمو خينا زنورة عينة تقصقص بعدي هنس عند ارتمري سوزخنا سبز كمس أخت كيد حبر كحت سرح ناتي تقوله بارت أولي تقوله سبز أي تقوله نحر كوينو زي خا إكسبكت قبل حزي إسكا حزي بزعوانا يجي تاچو منم عيت زارو كون زل خورا جنا إياه عيت بلن زل حزي تي سأجم كوزي زفحر زفلفل زلوا زبلا كازلهم كافتنا يوعل بريتوريا جميركا زي مقبال جميركا كساع ممراز وزي مقبال جميركا تيس ألمتها تسأل لعيك خون سلفتات كنا يوم وزيم زم سلفتات استي زم سلفتات استي دحر جيتها شو مقابت مقابت دحر حنت معلتي مقابت عسران حدا عندي مقابت عسرت خلته يذكر نميجة مراجع زي تي دي اف سلف زوات صلوا تذكر قصلات قصل أكل قدرات تغك ده سلفي ناتوم تدقق قامي يخيلو مالت تحطوهم تخكل حطوهم تبدي لهم كوز إيز قبع قن بتدرجاس كوز زخلو العقمي عينا مالا ويل أورغنائزر زخوناي دحار ناتس عرق وخمس خلوه نوع تدقق قامي زوز نوال أو لعليو كوكعون زخونا نقرخ قبورون كعيد اللي مثال اتمنقستي زخونا زلو مالت كريتا لكامش كرحنتي خطر خيدكا نايت روثنيا محبة سلفوزيا تمزاولتي سلفوزيا تمزاولتي نحنا نمرح سلفي كنوز إنا ندلي لومس أب تي بي ام كالا محتاج جرم اللو رأيه نايم ما انت تمزاولاي زمرح سلفي أيوزا زوازي إلا إذي نتي نهاتكا منقستي بعلغة زمسرتكا يوم منقستي خمزي مقبار مالت تسأقام كاوزي إذي فحر زولة زابلا نزي كابي كافت بيت صحفاتيو انتاي تاز الله خونتات تا سلطان حزواز الله أكل زي مأمان زمتاتيا تاي سلز قورا إزاي تعمنا زيول انتخيل كاها كالي قداي أي سلطان يون زبل يوستكا أنا حنتي كحيدو إيو سبزي زوم ساعت يوم كحيدو ميو بيرا ورا بحات قراي إحليفهم هيوم يوم زبل نقر حنتي عير أقول لهم كم قتات تتري كترات أروامس حق أم يوم تبليخا كترات أروام حق أم يوم تبليخا نزوم ساعات زيوم احلفو يهيوام اللو ديو خوينو وي زخوانا وعل هاليو توسونا ساعات احلفة كأي زيلو عل زفرما كم زولو زعينتو تقادلتنا احلفو كأسر دوك زع بوزي نقر زي قبر او كل عزلو حتو حساب كا كتغط سليخا قنا او كل عزلو حتو حزتم عطو قيتات شوردة جنرال ساكان قبرة تنسائي جنرال تادة سوردة كم بهراوي تقبل يحليفهم زهو في لين أتجيت عشان ما كم باندايلهم زما قوتو زلوا أكلات زح حشة بهراوي تأمن أي تقرأي نايم حلاو ريكاردون الأسئلة زلهم ديو مالت مسؤول تتحيزو كرأي جبان ديو كأو أو كم حدا نت وكنا زلنا مسيد سمعني ناي تقرأي ناي بوليتيكا تقاومو وين تقام بارتاتون زح حزو مرجز الله مستوصل بالقوة حدا حديو بتم حبراوي ميديا نريه كل مثل تعيز بحال ديابلوس كعم بس كلاس يلوم صحفو نار أخوني إيرا ما تقل دي حدا قلني أقل دي بايدا وي أفت محاور سب تخكل دي كونا مال إختصال هذا المحل ألف مالا دي
ንቁም መበህላው አይ ነገር ይሉ ስለዚህ ተብዘለና አይና ክንጸና ዘለ ዝግባ ዝብል በስፈራ ላይ አክቲቪስታት ገለገለ ዝማሐላለፍ መልእክት እንዳራኹን ይረ ዲያብሎስ ቆም ኩል ካለው ወይል ሃይማኖታው ተንተናዋላን ማህብ አይደልን ግን ሐቅንም ዝራ በሃይማኖት አይነ ታሪክ አይስ ከአቶም ለዓሊ ዘሐሸ ፍርድ ዝፈልጥ ኩል ነገር ዘመዛዝን አምላክ ዝባል ስለዘለው እዩ ቆም ዝተባለ ትሽዑ ምክንያት ሕጀብ ትግራይስ አፍቱናይ ትግራይ ናይ ፖለቲካዊ ሃዋሁ አውሽ ተሕዋሃት ዘሐሸ ጉጅለ ስለዘለው ካብቶም አጋጢሞም ዘለው ጉንሳት ከውፀካ ዝኽእል ካሊእ ሓይሊ ስለዘለው ድዩ ንቁም ወይ በቃ ብብዘለናዮ ክሳብ ዝፀሪስ ሶኢልና ኢና ክንርኢ ዝግባእ ዝብል መርገፅ ዝውሰድ ዘሎ ብዋናነት ነቶም ኣክቲቪስት ከይኮንኩስ ነቶም ናይ ፖለቲካ ተቃምቲ ፓርትታት ድማ ከምዚ ዓይነት መሰረታዊ ዝኾነ ኣብቲ ፓርቲ ውሽጢ ጥራሕ ከይኮነስ ኣብ መንግስታዊ ቅርፂ ናይቲ ማሕበረሰብ እውን ፅዕንቶ ክፈጥር ዝኽእል ዝነበረ ፀገም ክቐፅል ዝኽእል ኩነታት ክፍጠር ከሎ ትክክለኛ ዝኾነ መርገፂ ወሲዶም ነቲ ፀገም መፍትሒ ከቐምጦ ይግባእ እንዶ ነይሩ ደ ትብል ወይ ርዲስካ ሓፂሩ ያ ታታሽሙ ታ መግለፂቶም ሞ ዲፋይን ንገብራ ብደንቢ እቶም ተፈላላይ ዝኒኤውስ ተመግለፂቶም ካልኦት ዘይተወዳእ ክራይቴርያ እኒዋ ካራክተሪስቲክስ እኒዋ ረቑሕታት እኒዋ እቲ ፀገም ካብኡ ይፈልሕ ከም ዘሎ ወይ ካብኡ ይፍልፍል ከም ዘሎ ከርእዩ ዝኽእሉ ነገራት ኣለዋ ናብአ ንኽድ ንሰን ምስ ወዳእና እቲ ፖለቲካዊ ውድባት ከ እንታይ ይገብር ኣለዋ ሊሂግ ከ እንታይ እዩ ዝገብር ዘሎ እንታይ እዩ ዝብል ዘሎ ባይ ዘወይ እዚ ኣብ መንጎኦም ኣይነእቶ መንጎ ጉጅለ ኣሸቑሪሮሞም እዮም እቲ ናሬቲቭ ንባዕሉ ሴት ገይሮም እዮም ብደንቢ ጉጅለ ኢሎም ፀዊዖሞም እዮም ታብ ጉጅለ ሓደ ጉጅለ ሓደ ጉጅለ ዝብል ኮይኑ ካብ ተዓብየ ፈላላይ ኮ በዓሉ ናይ ፕሪቶርያ ምቕባልን ዘይምቕባል ናብ ኩናት ክእትወካ ዝኽእል ኮ ሓደ ኒኤካ ተዓብየ ፈላላይ ብስር በቃ ካብ ብልብካ ሲ ካብ ኣፍካ ተቐቢለ የ ግዛዕምዛ ትብል ግን ድማ ስልጣን ንመትሕዚ ንድሕር ትጥቀመሉ ኮይንካ ተሓመየት ንሱ ወይ እቲ ስምዒት ንሱ ዓብየ ፈላላይ እዩ እዚ ሓደ እዮም ኣብቲ ጉጅለ ኣብቲ ጉጅለ ይንእቶ ስቕኢልና ንርአይ ሓደገኛ ነገር እዩ እዚ በቃ እዚ ናይ ሓርነት ዘይወነነ ሰብ እዩ ብሓፂ ወይ ድማ ነቲ ስልጣን ክሕዝ ናይ መንግስቲ ኮረቻ ክሕዝ ሕኩ ዝብል ዘሎ ሓይሊ ምድጋፍ እያ ኢለ እየ ዝወስዳኣኒ ብፍላይ መብዛሕትኡ ሰብ ምክንያቱ ነቲ ጨቋኒ ይጭቁነ ኣሎ ይጋገሎ ዝበሃል ሓይሊ ብናይ ማ ንድሕር ዘይተዛሪብዎ ሓደ እዮም እንተይሉካ ንምን ኣድቫንቴጅ እዩ ዝኾኑ እዚ ኣድቫንቴጅ እዚ ነቲ ዝኾነ ነገር ክገብር ዝፍትን ዘሎ ኣድቫንቴጅ እዩ ዝኸውን ስለዚ እዚ ከዓ ጌጋ እዩ ብካልእ መንገዲ ትድግፎ ኢካ ዘለካ ክሳዕ ስዕር ኢካ ትፅበዮ ዘለካ እዩ እምበር ንትግራይ ከም ህዝቢ መፍትሒ ክመፅእ ትጭነቕ እንተ ኮይንካ ናብ ሓደጋ ከይእቶ ናኢልካ ትጭነቕ ኮይንካ ብቐጥታ እቲ ዓበይ ሓደጋ ሒዙ ዘሎ ዓበይ ስሕተት ዝደጋግም ዘሎ ቅድሚኡ ትሒዙ እቲ ቀዳማይ ምዕራፍ ዝበልናዮ ተሓታቲ ብስንፍንኡ ተሓታቲ ዝኾነ ሓይሊ እዚ ኩሉ ደሚርካ በጃካ ዕርፍ ክበሃል ዝግበኦ እዩ ነይሩ ሕዚ ንበዓል ጌታቸው ሳ ወይነበሩ እንዲኦም ገለ ዝብል ሰብ ናብ ርእሱ ዝመፅእ ክህሉ እዩ እዎ ነይሮም ግን ኣብቲ መንገዲ ተሪኢካ በዕሉ ኣፍቲ ፕሮሰስ መጀመርያ መኸተ ንገምግም ኣነ ንባዕለይ ተሓታት እየ ክብለካ ከሎ መልሲ እዩ ዝንባዕሉ ዓቕሚ ታሊካ ተሓቶ ተሓታት እየ ተሓታት እየ ናበለ ክነብረ ይትፍቀደሉ ግን እዚ ኣክሰፕት ዝገበረ ሓይሊ እንተኮይኑ መጀመርያ እዚ ሪስፔክት ክትገብር ኣለካ ኢለ እየ ዝወስድ ሕዚ ናብቲ ክመልሰካ ባይ ዘወይ ዓንቶ እዚ ተጋሻ ተኸታታሊ እውን ሱርቦቀስ ሰልፊ ኸ ይብል ኩሎም ሰልፍታት ብዘይካ ሱርቦቀስ ናይ ሪሊ ናይ ማን ሰልፊ ዝነበረት ሱርቦቀስ እያ ንዓ ከዓ ከመይ ገይሮም ስብርብር ከም ዘበልዎም ርኢካ ኢኻ ስለዚ እቲ ካልኦት ሰልፍታት እዩ ኦርኬስትሬትድ ኮይኑ ብቶም ቤት ፅሕፈት ኢለ ዝኣምን ከምኡ ምዃኑ እውን ብዙሕ መረዳእት ኣለዎ ሶ ናብዚ ክትምለስ ከለካ ሕጂ እቶም ካራክተር ክንገልፆም ተዓባይ ፈላላይ እታ ናይ ፕሪቶርያ ምቕባልን ዘይምቕባልን ከም ዘላ ኮይና ካብኡ ጌታቸው ከዓ ዘይደለይዎ ምዃኖም ብግልፂ ስለዝዛረቡ ብግልፂ ካብ ተዛረቦም ሓንቲ ድማ ንዓይ ገዲፉ ንዑ ምቕባሉ ኣብ ግምት ዘእቱ እዩ ሳልሳይ ልዕሊ እቲ ተመዛባላይን ናብ ቦታ ምምላስን ግዛኣታዊ ሓድነት ምምላስን ልዕሊ ዩ ኣብ 6 ወርሒ ውሽጢ መረፃ ክግበር ኣለዎ ኢልካ ምህንጣው ክንቆፅር ንኽእል ኢና ደስ መለኒ ካሊእ ናይቲ ኣብቲ እዩ ዘሎ እቲ ጌጋ ዝብል ሰብ መፅኡ ዝካት ዓይነተ ዝህሉ ምክንያቱ እዚ ገይሩ እዚ ስለንታይ ዘይገብሩ እዞም ሰባት
እዚ ስለ ዝገበረ ጠርጢሮሞ እዚ ስለ ዝገበረ ጠርጢሮሞ ዝብል ሰብ ተዝህሉ ደስ ምበለ ነር ወይ ትዝክሮ ነገር ተሃልዩ ካልኦት ሰባት ዝርእልዎ ወይ ልቦት ካሊእ ገጽ ዝቐርብ ንምቕራብ ድማ ኣቶ ጌታቸው ረዳ ከም ዝበልካዮ ናብ ስልጣን ካብ ዝመፅእ ጀሚሩ ኦፍኮርስ ንከይሰርሕ ብዝተፈላለየ መንገዲ ዕንቅፋት ኮይኖም ንኦም ኢሉ ንሱ የብራህር እዩ ካልኦት እውን ኣብቲ ውሽጢ ድርጅትን መንግስትም ዘየለዎ ኣካላት እውን ዘይሻራዊ ብዝኾነ መንገዲ እቶም ትግራይ ዘሎ ኩነታት ከብርሃርዎ ይምክሩ እዮም ግን ካልኦት ዘልዕልዎ ሓደ ሕቶታ እዩ ኣቶ ጌታቸው ናብ ፕረዚደንት ኮይኑ ምስ መፀ ከም ፕረዚደንት ኣክት ኣይገበረን ስጉምታት ምውሳድ ድዩ መንግስታዊ መዋቅር ተቋፂርካ ፀጥታ ምክባር ክኸውን ንኽእል ሓፂሩ ልክዕ ከምቱ ንስኸም ዝበልካዮ ኣብ መንግስቲ ዝተዋፀረ ሓይሊ ኣብ መንግስትነት ዘየለ ከምዚ ጉጅለ ኢሎም ተኣሽሙ ክገብርዎ ከለዉ ካብ መጀመርያ ጀሚሩ ናይ ምልብማስ ዓይነት ነገር ይኸይድ ነሩ ሓዳደ ግዜ ብርትዕ ይብል ሓዳደ ግዜ ድማ ናብኣቶም ይኣቱ ካብኡ ብዝተወሰነ መልክዑ ነቲ ናይ ትግራይ ቅርፀ መንግስቲ ሕገ መንግስቲ ናይ መንግስታውነት ቅርፂ እውን ኣስኢንዎ እዩ ስጉምቲ ክወሰድ እንዳኸኣለ ስጉምቲ ዘይወሰደሎም ብዙሓት ነገራት ኣለው ዝብል ሕቶ ቶም ሓደሓደ ያው ፅለማ ብላክ ሜይሊንግ ኢልካ ዝገለፅካዮ ንኣነት ኣቶ ጌታቸው ረዳ ከም ዝበልካዮ ናይ ቦድካ ገለገለ ፐርሶናሊ ምስታይ ቅድሚ ሕጂ እውን ብዙሕ ግዜ ኢልናዮ ኢና ናይ ትግራይ ናይ ላዕለወት ናይ ሕወሓት ሓለፍቲ ኮነ ቢሮታት ዋትኤቨር ኣብ ትግራይ ከም ባህሊ ዝተለመደ ሕማቅ ባህሊ እዩ ምስሳይ ብደረጃ መንእሰይ ኢና እውን ዝግለፅ ማለት እዩ ንጌታቸው ጥራሕ ግን ብሌም ጌርካ ነቶም ካልኦት እንድሕር ተሃርልፍ ኮይንካ ኣብ ቤት መስተታት እንታይ ከም ዝገብሩ ከመይ ጌርና ናብዚ ከም ረምፅ ስለዝጨነቀ ንበር እንዳም ሓደ ተጓንፎ እውን ተቐቢለ ነረ ንስኻ ኣብ መድረክ ዝነበርካዮ እዩ ካብ ካልኦት ካብ ዘፀረኽዎ እዩ በር ንስኻ ዝነገርካ ኣይኮነን እዚ ሽሞም ዘይንጠቕሶም ሓደ ላዕለዋይ ሓላፊ ናይ ሕወሓት ናብቲ መድረክ መፅኦም ክዝናነዩስ ቁልፎም ተበትዮዎም ድ ቀበቶኦም ተበትዮዎም ድ ወይ ቀበቶ ከይገበሩ መፅኦም ዝብል ማለት ክሳብ ክንደይናይ ንታሕቲ ይወርዱ ከም ዝነበሩ ንሃቶም ግን እቶም ኣክቲቪስት ዝበሃሉ እቶም ካልኦት ኣካላት እውን ዝበሃሉ ከምዚ ዓይነት ሕመቃት ናብ ፌስቡክ ከውፅ ወይ ትርኢ ኣቶ ጌታቸው ረዳ ግን ፐርሶናሊ እውን ብላክ ሜይል ንምግባር ዘሎን ዘየሎን ፃዕርታት ይግበሩ ከም ዝነበሩ ዝፍለጡ ባይ ዘ ወይ ኣብ ናይ ሕወሓት ኣክቲቪዝም ዝለዓለ ተራ ዘለዎም ኣካላት እገለ እገለ ተባሂሎም እውን ክቁፀሩ ዝኽእሉ ሓደ ሓደ ፌክ ፎቶታት እውን ብምልቃቅ ማለት እዩ ብጣዕሚ ብዝሕዝን መልክዑ ቀሪቦም ንምክርኻር ንምምጋት ፈቃደኛታት ኣይኮኑን ዕድል ዋላ እንተዝወሃቦ ማለት እዩ ሶ ብኡ መንገዲ ርኢኻ ኣብራህሮ እዮም ፅቡቅ ሕዚ ተን ዝለዓላኮ ፍሉጣት እየን ናብተን ኣፈላላይ ሕዚ እውን መግለፂ ክኾና ዝኽእል ኣንውሰድ እሞ ሕዚ መንግስቲ ሰነፍ ድዩ ኣይኮነን ናብ ዝብል ርእቶ ተምፂና መንግስቲ ከም መንግስቲ ናይ መንግስቲ ማሕውራት እቲ ፓወር ኮንሶሊዴት ኣይገብሮን ከምኡ ክገብር ከዓ ተደጋጋሚ መደብ ሰሪሕና ኢና እዚ እንተዘይጌርካስ በቃ ክትሰርሐ ትኽእልን ክትታዕሳሰር ኢካ ምክንያቱ እቲ ናይቲ ውድብ ካልቸር ዝኾነ ዋላ ሮበት ናብ ኣንተ ዝመፅእ ከምታ ብኣ ዝነበረት ኮይኑ እዩ ዝሰርሕ ዝመስለኒ ሮበት ሕጂ ፕሮግራምድ ኮይኑ እዩ ዝመፅእ በዕልካይ ተቐይሮን ኢኻ ወዶ ሮበት ዋላ ኣብ ናይ ህወሓት ወንበር ከፍተ ዝብል ሲ ከምታ ዝነበረት ናይቲ ህወሓት ካልቸር ናይቲ ኣሰራርሓ ካልቸር ዝሰርሕ እዩ ዝመስለኒ ስኢልካ ብቀሊሉስ ኣነ ዝፈልጦም ብቅንዕንኦም ዝፈልጦም ብዓቕሞም ዝፈልጦም ሰባት ኣብ መሪሕነት ምስኣተው እንታይ ኮይኖም እዞም ሰባት እዚኦም ዘብል ኩነታት ኣሎ ብስሩ ክትቀይሮ ትኽእለሉ ኩነታት ካብ ናይ ስርዓት ለውጢ ናይ ወቃቅራ ለውጢ እንተዘይተገይሩ ከቢድ እዩ እዮም ዝብሉካ ብትክክል ከዓ ከምኡ ይኣምን እየ ስለዚ እየ ብሱ ናይ ስርዓት ለውጢ የድልየና ኢለ እውን ዝኣምን ኣነ ስለዚ ዝሐሸ ሕማቅ እስኪ ነምፃ እዮ ኢልካ እኳ ምዝራብ ፅቡቅ እዩ ኦኬ ስለዚ ለውጢ መሰረታዊ ዝኮነ ለውጢ ደልዒልካ ነርካ ከምቲ ዝበልካዮስ ሕጂ ኣብ ትግራይ ዝግበር ቃልሲ ፈታኒ ዝገብሮ ንለውጢ ዝግበር ቃልሲ ማለት እዩ ሓደ ንመሰረታዊ ናይ ለውጢ ቃልሲ ሙሉእ ድልውነት ዘይምህላው ብፍላይ ካብቱ ሕጂ ብደረጃ ማሕበረሰብ ዝግለፅ ጥራሕ ይኮነን ብደረጃ ከምቲ ኣብ ርእስና እውን ዝገለፅናዮ እቲ ተረክ እቲ ዝምዕብል ዘሎ ምዕባለ ብኣግባቡ ኣብ ምርዳእ ማለት እዩ ንመሰረታዊ ለውጢ ንዳሎ እቶም ሕዚ ፍጥር ዘለዉ ፀገማት ኣብ ውሽጢ ሕወሓት ብዘሎ ፀገም ዝመፁ እዮም ሕወሓት ከም ሕወሓት ካብ ስልጣን ክወርድ እዩ ዘለዎ ከም ፓርቲ ኤግዚስት ክገብር ይኽእል እዩ ካብ ስልጣን ክወርድ እዩ ዘለዎ ዝብል ምንቅስቃስ ኣብ መሪሒ ኣይትርኢን ማለት ስር ሰደደ ምንቅስቃስ እዩ ዝብለካ ዘለኹ ራይት ናብ ትርጉም ዝቕየር ካብኡ ድማ መንግስቲ ንክህልወና
كنسرح لنا صورت محبرسوا أو تجري نسرح نت محبرسوا تقمتها دو كل منجستي كله ناد ما كنسرح لنا زبل كل يوم ننوع لهم زجاج أو منجست مالت أبستراكت يكونن رايت هلو منجست مالت كرز زلوا حيل كله زج با رايت ناي محبرسوا كاس أتاك هلو نروكينس تم منجست كم منجستي إجري إيد هليو لب هليو تطوز بلا منجست أسخون اللهم مالتي رايت كافت محبرسوا زوج مالتي سو كنت يوم كم كنت عاوم مالنا كم زول كاي حجي ناي هذا حد يوم دامنا يمر لزيناوي كونسبت يزهتر ذلك دي يقولنا له كابت عام حماس تحماء نمرس عبزح شوان حرزي علينا نازبل زخير ذلك يمسل زبل هو طيب تي خلطاتنا ما بمعرف كنقفاف لنا صيل كاس بغات تاس زحزل لغاية معرف سنفير كات تحالفونا غير يكون نور نزني معرف زمتن قال ستقبر ما دحارت مسر تاوي لو تخمس زخل نفتي ألتميت إنترست خخص حكا زخل نجار كع تجبر مهنا تحزين هيلونا قداي سلز خنا حز إسكا حز كنا هيلونا قداي إنا نينا بايزول أو نهيلونا قداي كنا زلنا سلز دين كن هيلو زخنا يكون ولا سنة في منجستي هلونا زل أمنا ثلنا ورا تناي سرعة لو تي تجورك ألسي ناتق على إسكا خا تو حدا ت أتاودي كم سرعة مدو تغير أسات فندو كم زين ده جبر طوله زخنة سنة في منجست ولا سكله كله كاب استفدتن كان خمزي مول أن مول بمعقلي منجستي كنترول زخنة زخنة وكيل كاب زلوا كمالتي سلزي تنايسرعة لوتي أفتح جا منجستي أفتح منجستي نسو تغديفوس بناي بارتي حقدن بيزمر راح زلو كوتسا حقيرا انتو حدا بتا حق منغستي تا مالت تا مالت بارتي سيستم تفكر ويكا مرول بارتي تفكر كنتات كواس تغوراو غورا الكانت حزب انقيها تغوراو نخغبر توم كالوت بارتا تو انتو داديروم نخمرصو بمغار كافت حزي حزو براكتيكال زري كا زلو سرعات نافتي استاتفايز كون سرعات كغير يكاليو زين مغبار كن تعنا زلو ويك ات ليست ناو ستاتس كو ختملس لك سلاز تحيز نزاروا زلنا ناو ستاتس كو نخملس تناي وعل بريتوريا باوندري سات افتاوش مع كف ستخينا كنقالستو خينا اتي صقم حزي خفت تحز قلولو من قدك تقمط لك كنت صقم كاب يوز مص زلو قا كنرداد عنينا بشفنفن بمشقرار حد يوم تي ام جوجله قلتات بمال كحلف يولن نعمت تايزل بزح سبس عبيت ساعات ون بدعم زدقا قموا تاينا خوينا تقاروسي وكا ننو علنا ناتو أسناد نحن بر لايك ناي الله رأس علوان رأس حقوسن يمسألك أمنت دحار مسيخة ملسن سيين يمسألك تاو خمزنا علنا نحن بر وا أيكونا رأس حقوسن رأس علوان توايسهم تنيرو مجمريا من يجيجن يالك نايم زراب دفرة تندحر زي حاليكا وي علي تنياخا وي أورا جاويخا تردي كار أبهلا هجي حقوسن قالو لان تبعيسوهم تيلكا من يجيجن يالك وشتاو جيجا مالتي ناي دقا خلوه خلي ورم وشتاو جيجن تقمتان نيكا هاي زي يومكا اندا أكل خصالوني اندا أكل ايو مالتي يخولوني اندي إلكا اندحر تشغلر كينكا سيين ملزم برأس ألان رأس حقوس ندحت مثل كينكا تحمام كتفتح تغل تجيجا خييد جم كتجبر تغل من نيرو جيجينيا تاي تجيجا من فتيم وين من جمير كتل على لك بدفرت عايز يعمكم عاد غنزلة عايز خلت بجلي ولا كامو من يو جيجينيا من جمير وات بقى بجيجا دي نازلنا عايز ينورك ينازلنا بايز وين هذا في التحذير رخو عوي سحتتنا أي مخته بوع البريتوريا استخدمته حدا معرف حليفنا لنا تحتات الناس زي تجوروا اللي قال زي تجوروا الور زي تخصنا له تعبز كالي عوي جيجا كينان لنا حزي كالي معرف نتيجة حالة في جيجاتات تحتات إن زي مخان زقبر في حتر ترون الله ووزي هذا إمبوتين وعلو so عبزي عبر فرد زوم حيلي زوم كل تحيلي تاينا خوينا تجارو مال قريف كع مستر إكس مستر واي سأجمع من يوم أستخلو زبل سب زبل زيجا كتفتر لك حزي نايمان كتزارو لك سيلك حدا هو نم زي ما رحنا قليت من
كم خجورة يقولهم حزف تدرج جاسو يلوم حليفهم ما تدرج جانس شو ممكن إن أنت مكيرو باي دواي ما مكيرو حليفهم ما تدرج جانس أوريد حز زلات كام مارسي أبي زلوا تعويز أجن من يزحين قبض الله بسره بشم قلنا ما خلاك كوميتي أوريدوهم زنا رساتهم بشم قلنا تمليسهمني حزب بتغكل زي تزارو اللي مهنا تستعيو سلازي نما علاقة حراي كون كان أور نما علاقة نتي حدا حايدي كسعر نتي قجلة زول زالو خبيت صحفت حواحد زالو تي ما نايمن قسنا ستراكشري حيزو زالو قجلة اختو لا يتغلنا تنايم منقست نتكم أنا عز حاز نمنقست بس قجيل لغت ولا يتغلنا منقست منقست مثالي هذا يتغل أبارتي وش تجن قجيل لله سلزت بارتي قجيل لز زخن زخل حزت أيو خجبر فتين دكتور درس إن تاريخها أتي حواحد ويكات بارتي كم نهزبا وتكال بارتي تكاليو هزبا وتكال كخن جنا يتغل ناي أولات تكال من الات كافت تكال نسو هزو خرب حلو زغل بوليستات حسابات كموت يخو اليوم نحادا ناي منقستا و تكال قن قجي لغت ولا يدخل نخا ام منقستي زلو ايو كاي سرح يزل من البات كافت ناي منقستا و تكال قانقستا رس قلق قلق كلو خل اسو خالي ارستي سلاز بدفرت حزي نافت ناي سرعات لوت انك تمز تخين كاب بب معراف انتخفيل كايو ناو ستاتس كون ملس مجمرا ناو ستاتس كون ملس نخيلون اتي قزياو منقستي ناي بيني ناي كونة. نايفين الناس لزي كونة اتي نامر حزمة صحيح لخاء عقم سلزي ولو كالي عقم زلو ساب أبوليتكا ودو زلو يخون بولك زلو يخون نافتي بيت مخري آتو بيت مخري مسرات ناوز بيت مخري تاعتو زحيل زتا تقيمكا ديبلوماتي كالي صبوق شيمه اللوكا كالي حدنا تهزب تملو صلى خامالتي عوز بيت مخرزي زتو سنو ويكا زموصو تسمع مع خالهم حسب بزي بريزيدنت تدقفوا لها مالتي دحر زي بريزيدنت زغاء ناو ستاتوس كوخ ملسو زخول بتا وعل بريتوريا مسارت حيلي ركو له مالتي ازي حيلي ركو ازي بريزيدنت قن كتقالو سخلها حدا نمرتع زخوون تطوح بايتاخ فتر قزاتا واحد نتكاخ ملس ملت بارت السيستم وون كتقالو له بزخل منقدي بحاتيرو مونات حجي مال بارتي سيستم نمال كخبر يخلع ساتافي يلقى يزغلط زلا حكينا اذا ما نقد زي خاطك تل زلك انت واحد كواس توحده مخته عين جمجم كوانت يلقى مخته عين جمجم يلقى كوان دحر حنجيتك اوكي مريت ناس كنا ملس هزو ناس نابوتو ان ملس ايو خبال زغبا بمنا بيلقى بتكيزاو منغست بيلقى نسو تخيلو بوليتيكال ديسكشنو مس معرباويان زي يسمع معلو نغير تهاليو كفتح مس إثيوبياويان زي يسمع معلو نغير انتهاليو بوليتيكال ديسكشن كغبر كوم يخ غبر زغباني بوليتيكال تورمو مالتي نسو تغديفو كن حجي كاب حزبي نلعلي كاب حزب مملاس نلعلي غوباين كلي طرطرو اينا بقى اب كالي حخوت كتعاتي زلو اتي لعات نايتا ودو حيزوا زلو حيل يو ايزل زلو خان اوكي اوكي كبرات تملكتنا مس نصرات ميديا يخم حبيركم نازل لهم لما عندي قدي تصفي مسانا كاب اكسمو ميديا حسابو ندكا فلنا يركب استفر علي حتوات ندار علنا لو انا نزلنا مالتي حبيركم ناس لتصنح زل لهم كما سجن فتو بروغراماتنا شير سبسكرايب لايك ناكبركم نبزحتو قناتنا نخبز حتواتكم ريتواتكم استفر علي من قد نخت قلتلنا اب بروغرام ناك تساتفو تدلي دوما بواتساب تيليجرام فايبر سيجنال ويدما بقطاون بمدوال دمسي محتاج تقول لهم سلازي قدي كم حدا عبي عمدي تلعلو ذا لخا عمدي مكارفار تلعلو ذا لخا اوش لي تيبي ازفو سامز اللو عبيت قديات نتقراي كسقلو زخلو تخورات نغين قبرون زخلنا ذا لو توش تقراي تفاتيرو ذا لو منقستي نايزيم هلاو كفتاتي منقستي نايزيم هلاو نبا بتخل منقست سلازي اللو كيكوناس بوانا نت بتو عبيت صحفات حواحات وش تي كفيلو كم قجلان بعلونا بسلطان مملاس ዝቃለስ ዘሎ ናይ አቶ ጌታቸው ረዳ ግዚያዊ ምህዳር አብ ስራህታቱ ትኩረት ገይሩ ንኸይሰርሕ ማህለፋ ስለዚ ሆኖ እዩ ካልኦት ተወሰኽቲ ዓበይቲ ነጥታት ውን ይኸንዳ ልካ መፅኻ ግን ሓደ ከልዕሎ ዝደሊ ናብነት አቶ ጌታቸው ውን ኣብ ስልጣን እንዳሃለወ ሕጂ ማለት እዩ ሓደ ስጉምታት ይወስድ እዩ ከምዝበልካዮ ቅድሚ ሕጂ ዘልዕሎም ነይሮም ሽምግልና ዝተመለሱ
مختل كومشنرات نبرو ناي ستاها ونزر علم اللو حد حد يوم هذا قيتها شعور داس كوم عينت سقم تكوس لي خلنز بالمرداتها ردي اتزلوهم سوات اللو حدا هذا قيتها شعور دا كوم عينت سقم تكوس لي خل كم زخنا بطناي بطناي ما يتخل الحبة تاعت ريخة مالت بوليس كورد كشيم لايف لاي مختل كومشنرات ناي ستا حلفتي كشيم كورد كم زغل كتراج أون زقبا يكون هذا حديو أبز عبد نتايو لو باي ذا واي ناب بمرز استجبر خبر عدس لازم خلنا أبز عدي ناب حدا بيرو حدا سوي كات كله نتو بيرو خاطر خبر نبر نتو سوي كون كان تخبره يقولوا أب تقرأ ومستوصل الملكو كان محجز نبر كبرت نعطو جيتا شوردا بصرحو يكون مستفلا لي من قدي نسون كم زحبره لكن في السلطان مسوس أجن بوهنا نت بالبارتي وبزبصحو سجمات بهزبون نقصلهم كم استجبر زبر هذا اللقناة نيرو أنا كم حدا مفتحون أنت كرأة نيكر سامان دمزي كم حدا مفتحون أنتي نخرأة حواحد كم حواحد يحلون أبت جرايز حاشة منجستا وزلوا منجستي يحلون أنا كل تيم مستفلا ليهم نصعون كسح جزل لو زل خمالتي أو مسيرة هاوي قرص زلوا لو تين دحر زي ما تخوين دما تزلوا منجستي من الجاف تزح حاشة من مارز أيو ناب مارز أون يخون ناب زحاشة من رجع والنفط زنور ناي استاتس كوكي كورس ناب زحاشة من رجع دحر تخوينات مزقات أمس أجمع تبقى أقباب وزردة مفتحتاتهمون كانت أرز خيل فلاف لاب زح زوان إيه بعثة تزلا نعمة ريخة يدخلون يقا جنزب ديفاليو تغير اللو كم غير يوسف نتغراي كسلوا زخيل أفتو سانة تغراي ريبريزنت يكونت لون عبي من منتل دخان ناي بوليسي شفتي نسو أو جنت خلاص نخين قبر توش تحوى حتى فتير زلوا في اللايف اللي ما بيت صح فتحوا حتى كوينو نتغراي نخو كوز أسر مالي سو سعر زل حيل سبطر مزلوا سأجمعتين بوارنا نتغزيفهم مفتحون قوام زقبا تقول زل خايز مثلاً زل ندرت سعيد أرمني يا تبقى تزعبي هسي تزعبي أجر عاوز الله عيفال كان تبعهيلو كاستحق الزخيل خوينو نتي منجست نتدقفو عبسرحو تزوعل عبسرحو يلا بحسيرو تبارتي ناتي نزولو منجستي عيدقفة بانسارو تي منجست نتقبلنات خيركب تي جزيو محدارا قبلنات كيركب حقود كتنا ليزوعل زلو بوليتيكاوي عقمتات كهنس عيفتنا نايت غراي بوليتيكاوي عقمتات تايز بها البوليتيكال ديسكشن بزي كان ايتا نتي وعل بريتوريا زملكت كانت خنون زملكت نغر كان وعلس كم من جمريات حيزو اتي ناي مس مستوم زدارادر وم اكلات كون زغبا كيز نبيت صحفت ناب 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 فيدرال منجست زدربه يبعلو تحوات زي حزي دكتور دبرصين ندامرحو نحلو اركي ووز مز حزي بانصارو نتا ام زخسو تايز ولا حجي مجمريا وريدو نيرو كاب كافتي بانيل وريدو نيرو تكيز نا فيدرال نمونغونا نا فيدرال نتراي كوين نيرو حجي جن مليسنا يو دحر تشعات وفي مليسنا يو دحر يو زفت سامزال لو زناي مملاس ناي هزبي مملاس سلز تكريديت كوست دو فتينا مجمريا زفلاش هو وقن بحلمين مهنات معازي تفلاش تهيل كاسي اتي جزيان منكستس عساتا فقيركم مسرتوه مو دحر انا خصدق كل كله دحر سو بريزدانت كوينو بعلو مازيو مس أبي أحمد هيو نبيك خون نيرو ساتا في مسريتنا على نامو راي وستي إلكا نفط بانيلي كخيات زقبا نيرو نسوم يوم يوم دار عدد تلقى دحر من الوقت أبي يكمبلين دحر زقبر كوين نهاتي اتوني لو ناس لزخوانا إيو إخاختو لزقبا ورا هاي دحن بعلم ودقوة إلناي إخاختو لزقبا نيرو أو دارو يوم ممازيا حززي آقن منشمو منيز بحال جيتاتشو ناوناي بلصغنا جوبا اتيو يرمس يغسغسلا تم اكتيفيستن هاتو مالتي انا انا كيرلس مخانو يوناي جيتاچو سحتت الى زحس اتن تنقيسن وزين تنتن زغسغسلن نغرات نعو تقبالنت نخيركب غسغاس غبرلن نغرات نقيسو بموصا بغلصن حزب بزي مزراو ايين انتن صغمات كيرلس نسو مالتي قال ناي تمنغست منغست زي ممسال مستي كاب نعوم سمع تدغاغامي نتهزب خسمع زغبؤ نيرو اوكي منالات حز جميرو لو دخن بالنخل نري زيتات نالك حتكي تخليها اتي
من الوقت رسيعية في خون حتي كان زنور كحنت حتى نيرا نو حزي كم كرميت كم نام مفتحي يا تعمل دمتا زهاب كايا تخيكلي خاص سايز قبلنا خلاك عدد نيشتك كراغو لعدد اللي ايمر كراغو لعدد اللي ايمر بتعم هاريف ندحركم قينو كم حدا حتى كرلو زل لخو كم حدا بعلمو يا نايبي ميديا مالتي ميديا هاتن قايس نيا هاتن نتي كونتات كما يكسب سبو اللوم تبل اجي كم تصير على يا و زي انا للمو يا نوصي السايز الزلخ ميديا تاع تراي كي خونه بارتي تاع سيفيل سوسايتيز سيفيك سوسايتيز اليت بتخكل نتي زلو خونه تاع نتي زلو صقم زي يوت صقم فطاريو خاص يوك بهاللو حزقكم ايو لي اللون يا زلزلخ ميديا تاعتون كومينك غرا زلون كلتا وجيلة جزع بالانس جوتا يجواتا بالانس جوتا خد تسعوت هزبي تستقل لها بالانس بهالتاي مالتي مالتناي بالانس كونسيبت نوعلس بدعم إزجر مكا أبناي علوتا أبناي علوتا زون كوينكا أبناي نيجيتيف زون كوينكاس توحدة كون أبزير وقت مسألة كم جمري نحنا كو أفتناي حدا قايريا أب نيجيتيف بقصر كوات جليس كايو حدا زخون جيش علوتا اون تانا لوور كازيرو جميل هجي نحنا تي زغنا جيش تزهلو كاب زيرو زبال زيرو زبال نشتي تعنا الكحسبه تحتي وتعنا زي ولنا خم هز بتفي نازلنا تحت زيرو ينازلنا اب تحت زيرو خين كاس بالانس كتشات بوليتيكال مسلم الناس يقولوا يا بالانس تقول لها دائما اب كبيت سقاي كوينكاس اتز حشه مريسكا تدعيم كان خفت سقاي كتوز زله كامر بالانس تيون كيولن تيون كيولن هم داي بقى دتي جيجا ما ارى جيجا يكون نزلوا ورا تزعبي جيجا تمرص مجمره تزعبي صقم اسو انت فتحها توم قالو صقمات كفتو خمس خونو يو تي ساينس ون صقم كتفتح انت كوينكاس نايتوم صقم صقمات زرزر تمصمو تزعابي جيزي زيو صقمه يوني خطد كاو خفتم زعابيو جيزي زيو صقمات كا اندغنا نسون تفتيح خايو كالو صقماتون حيزو فتح زغل يخت تحسب زي انت حكيم كاس زين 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 يعرا انا وخلوا زبل نغير حخت مرض زلقا كن بلبي ب ب ب بقنعنت غوايح واحد نرت قايدوس زحاشه نغير في طريق اليو نابنت او سبات مرص يخل يوم مستمرصو دما ياو ب تناي غزاوي منغسي قيرو حاشم رجعك في التاريخ اللي نزولو حجي تمدغفت كيكونس بقنعنا كومونيزم وسلسب بزعبات بزعبات غواي بارتياوي مخان يردني كن تفتو تصلنا في تنايتو خلل ماي بوليتيكاوي ميت سلازا اتو مكياد غواين زي مكياد مات مكياد غواين زي مكيادون كفتو لزخ لوطي افتح استفطير زلس دعانت لوطي كفتل زخ مسؤولنا حبيبك انا شيء تري لي شيء تنكف تطبل تسمع معهم انت غيرمو زفتر نجر زلو يمسلنا تسمع معهم انت غيرمو تيابتي اب غزاو منغست زلو منغستن بارتن تسمع معهم انت غيرمو تفت ما بارت زلو محاور تسمع معهم انت غيرمو صقم زم اي مسلن تسمع معهم خلك لو خطاي بت غزاو منغستي زلو حيلي تاي زلزلو زي ناو غبي انو توز بحال زلوس اي حكمنا سئلنا كنوقع على انا نخيد زلنا جيز تدليو حيل كوس انا نخيد نغبر زلنا نخيد زلنا تي بيت تي قصر كوميشن تاعي زلنا كالوت ولك كادرات نتاعي وللو حدا مكتل بريزيدانتن حدا مكتل تشير بيرسونن بريزيدانتن نايت وود يو زيزو لا كازلو كم يير كانو زيشيل كاي حلف بس هدمص سلا زلني مود ما حساب زي ولو سند حيسكا بس هدمص سلا زلني الكاس نايمان هزو خت دحني خت خيد زلها نايمان صبوق استراتيجي حيسكا خت خيد زلها ا تلازي تا اكايدا زي اخت كون زلوا خبل كلو انا تا اكايدا ساعه تكلي لي ازامن تايا مجمرا تا مختن غمغم زي مختن غمغمنا زي زغبنا نوسد تاو ازي غمغمنا لنا دحار كميلنا انا خن قدميت نخيد زبل استراتيجيون مسوي حيسكا نافتو غايت خيد افتو غواي زمس سوون بتقصر كوميشن زولا مسرات تقصر كوميشن
እቲ ጉባኤ ኣሰናዳኢ ሓይሊ ነፃ ኮይኑ ሰብ ነፃ ኮይኑ ክመርፅ እትደልዮ ሰብ ክምረፅ እንተይኮነስ ነፃ ኮይኑ ኣባሎም ኮይ ኣብ ኣባሎም ውሽጢ ኮይንካስ እትደልዮ ሰብ ትመርፅ እቲ ብጣዕሚ ዝሕዝን ነገር እዩ። ሕዚ ሰለስተ ኣርባዕተ ኣባላት ኣባል ውድብ እየ መሰል ናይቲ ኣባል እውን ከኦም ዝግህሱ ዘለዉ ካብስ ዝደልዮ ነገር ክመርፅ። ሕዚ እዞም ነገራት እዚኦም ኣሰማሚዖም ድሕር ከይዶም ዝመፅእ ሓደጋ ይህሉ። ምክንያቱም እቲ ውዕል ፕሪቶርያ እንታይ እዩ እቲ መንግስቲ ነቲ ሕዝኒ ግዜዊ መንግስቲ ናይ ክልዮም ናይ ትግራይ ጥራይስ ኣይኮነ ባሕፂ ኦሬዲ ናፍቲ መፃወድያ ሱስ ኣቲና ኢና። ስለዚ ኣብዚ መንግስቲ 50% ኣለኒ ይብለካ ፌደራል ወዶ። ስለዚ ፕሬዚዳንት ክቅይር እየ እዚ እዚ ክገብር እየ ኢልካ ነጎሸት ክትገብር ከለካ ምስ ፌደራል ድሕሪ ጉባኤ እንተው ሓደ ምስ ጌታቸው ወይ ከዓ ምስ ትሕዝ ዘሎ ግዜዊ መንግስቲ ሓቢሩ ሰሪሑ ክረኽቦ ዝኽእል ከስቢ ዝሓሸ ከስቢ ክትህቦ ከም ትኽእል ርግፀኛ ትኾነ ኣለካ ማለት እዩ። ተረዲኻ ዶ? በዚ ከስቢ እዚ በዚ ካልኩሌሽን እዚ ርዩ ምናልባት ብድሕሪ እዩ ዘሎ ክቕበሎም ይኽእል። ምክንያቱ ምስ ሰዕሪ ሓይሊ ክሰርሕ ይኽእል እዩ ምስዝኾነ ሓይሊ ጉዳይ ክመወዲኢኹም ምፁ ገለ ይብለ ኣለዎ ዶ። ሶ ርግፀኛ ክትከውን ኣለካ ሕዚ ዓብዪ ሕራይ ክተብሎ ከለካ ካብ ጌታቸው ዝሐሸ ምሳይ ተሰሪሕካ ኢካ ትርባሕ ኢልካ ዘእምንካይ ነገር እኒኤካ ማለት እዩ። ስለዚ እዞም ሰባት እዚኦም እንተስ ተስማዕሚዖም ብሄራዊ ረብሓ ክድርብዩ እንተስ ተስማዕሚዖም ብሄራዊ ረብሓ ክሕልው ተስማዕሚዖም እንድሕር ገይረምዎ ተስማዕሚዖም ክብል ከለኹ እቲ ፀገማት እቲ ሙራድን ምቕያርን እኳስ በቂ ኣሚኖ ምሉ እኳ እንተገይረምዎ ድሓር ንሕና እኳ ስራሕ ኢልና ናፍቲ ካሊእ ንኣቱ ማለት እዩ ተን ቆፂርኩም ዝወሰድኩም ሞንስ ሒዚ ከይትገብርዎምን ኢልካ ናብ ምንፅርፃርን ህዝብና ምንቃሕ እኳ ተኣቱ ማለት እዩ። ስለዚ እቲ ጉባኤ እንተገይሩ ኩናት ክመፅእ ይኽእል እዩ ዝብል ኣብ መን እዩ ዲፐንድ ዝገብር? ኣብቲ ጉባኤ ገይሩ ዝወፅ ሓይሊ እዩ ዲፐንድ ዝገብር። ፕላስ እዞም ሰባት እዚኦም ተተስማዕሚዮም እቲ መንግስቲ በዓል እውን ሕዚ እቶም ጉባኤ ዝገብሩ መብዛሕትኦም ዳርጋ ኩሎም ናይ መንግስቲ ደመዝ ዝበልዑ እዮም ናይ መንግስቲ ስራሕ ጠጠው እናበሉ እዮም ሕዚ እውን ኮለል ዝብሉ ዘለዉ እንዲኦም ድሓር ክንመፁ ኢና መንግስቲ መንግስቲ ክመስለ ይከኣለን ዘብሎ ሓደ ነገር እንዲኦም ኣብቲ ሳልሳይ ወያነ ኢንተርቪው ናገርኮ ነረታ ኣይትፀገም ገሌለስ ንኣሉላ ሕዚ ኩሎ ኢድ እዩ ኒአ እቲ መንግስቲ ኣብ ኢዱ ናሃለወ እቶም ዝእድምሉ ዘለዉ እቶም ዘፀልምዎ ዘለዉ ነቲ ግዜዊ መንግስቲ እኮ ብናቱ ደመዝ ኮ እዮም ዘፀልምዎ ዘለዉ ባይ ዘወይ ዝገርመካ ኮ ናቱ ደመዝ እናበልዑ እዮም ኮለል እናበሉ ዝሰርሑ ዝውዕል ዘለዉ እንተወሓደ በቲ ናይ ትስራሕ ውፅኢት ቅይሮም ይኽእል ነይሩ ወዶ በቲ ናይ መንግስታዊ ትካል በቲ ዝህቦ ዘለዎ ኣገልግሎት ኣይ ፅቡቅ ኣገልግሎት ኣይትህብን ዘለካ ኢሉ ስርዓት ከትሕዞም ይኽእል ነይሩ ኣይገበረን። ካልኦት ዓበይቲ ናይ ፀጥታ ፀገማት ኣለዉ። እዞም ናይ ፀጥታ ፀገማት ዝፈተኖም ፈተናታት ብዘለና ሓበሬታ ብፍላይ ኣፍቲ ናይ ሰብ ዝውውር ዝገበሮ ነገር ናይ ባጀት ምምላስ ብፍላይ ሓንቲ ኣላ 5 ቢልዮን ከም ልቃሕ ሓሲብና ነርናስ ድሓር ከሊኦምና ዝበላ ትዝክራ ዶ ትኾን? ቢልዮን ክነደቅዕኩም ኢሎም ድሓር ሓሳቦም ቀይሮም ዘላ ይቅርታ እያ ንሳ ብዘለኒ ሓበሬታ እንታይ እያ መጀመርያ ብጣዕሚ ፅቡቅ ዝገበሮ ማለት እዩ ብደንቢ ክምስገን ዘለዎ ኢሉ እየ ዝሓስብ። ሕዚ እውን ብኩናት ክትዕወተሉ እትኽእል ኣይኮነን ዝኸይድ እዚ። ስለዚ ከም ሓይሊ ከም ዘሎ ፈንጠርጠር ምባል ዘድሊ ይኮነን እንታይ ካብ ዓቕምካ ንላዕሊ ኮይኑ ክዘምተካ እንተደኣ መፅ እዩ ከምቲ ዘዳለውዎ ሰነድ እቲ ግዜዊ ምሕደራ ሰነድ ኣዳልዩ ነይሩ ባይ ዘወይ እቲ ዘዳለዎ ሰነድ ዘማየጦም ነቶም ሰራሕተኛ መንግስትታት ይኹን ነቶም ካቢነታት ተማየጥሉ ካብዛ ውዕል ፕሪቶርያስ በቃ ክትዕንብብ ሰላም ክስዕር ናብ ኩናት እናኣተወሉ መንገዲ እና ምስ ማንም ከይንውግን ራይ ምስ ማንም ከይንውግን እዚኣ ሓዛ ኣብዚ ኩነታት እዚ ምስ ሻዕብያ ይኹን ምስ ፋኖ ይኹን ምስ ማንም ከይንውግን ስራሕና ንሰርሕ ብዛ ውዕል ፕሪቶርያ ረብሓና ክንሕሉ ንፍትን በቃ ኩናት ዝበሃል ከይፍጠር ክስካዕ መወዳእታ ክንዕገስን ክንሰርሕ ኣለና ንያታ ሰነድ ናይ ስርቂ ኣሎ መንእሰይ ናይ ዕወና እንታይ እዩ ዝበሃል ሸሻይ ግዛዕ ዝበሃል መንእሰይ ስራሕ ከይስእን
تايز بالزي نابعوه ناي خيدو اللو زي اللو ناي سمس قيقار اللو ترديكا توم استوغود قدعات زمولو سو ساعت أفس عزمو كمي يمكن لو زول سندات زازاتو يو سند تدالو سند نيرو مالتي حزي عوزي مكلاك يا توم سراوي تقراي بفيدرال نتوس سنة جيزي يحقوزو نيرو مقبو مالتي مقبي قلي قلي قبر نيرو نمن تايكو مز قبر نيرو نخصاتو فو انا ايتوبيا سراوي تكوينوم اتليس مسي ايتوبيا خوينو مكاس وين فانو وين شعبيا حدا نقدر كورو مالتي ترى ديكا اوكي سلازي حمشت مليون ون حدا حدا نقرات نمحواي نتزحلف انا يدو مزك فليت ون مشفان لقح كوها وكم زخون تسمع مي عمير دحر اوكي بل تي سراويتون بخمز يرقف لحكيتناتنا بل كتحقزني اكم يلو يلو وشيز نفانو وين تي كتسرارك كحجزنيك نو اي خونن مثلا اوكي موز حمشت بيلين تحتو نازلهم مس شعبيان مس فانون كوينكم كتوغنا ايكم تذكرتو خينك خمس يوم يوم خصنا نازلو يلن يرور او كتوغنا ايكم مالتي امبر ني بعل خان دو مس نغلنيكم كان دلي خيو سلازي اين هبل يلو انغدي فهم ترى ديكا ازي كمس غن يزلوا يزلان نتي اي نو غنن معلا ناي كلهم كريديت انتو غينون نعموني وهاو كم بريزيدنت كن زانا غرزي امغوارو بلاس نتنا يركب مس شعبيا زغنا ركب حلو زبحال زنبرون بعلونا زراري ووم كم زغنا حبريت الله نتم تايخم تايخم تدوليو كم زعينت ركب الله مس والله ابي تايخم تدوليو بسر خن زرار الله نايلو تايخم تدوليو بسلك خمس زراراو حبريت الله تاخ زرارب كله كقبل ونزلون ناي كوينات قلتات كيكون السلام المفتاح تي ركبون مس فيدرال بزلو خوينو اتبلع لهز تقراي استغبر بدلات اكسبت تقورو لكم بدل ود بدل زبحل غرافو كوم زبحل يسرحن حبير كاتاليسكا ايتوبيا خترغاغا مغوار ابي مقيارك حبيرنا نسرح نخلينا زعينات زي اي خون زي كم مارصو ونافتي اخيراون كم مارصي نوع العالم نوع الاماني الحزوم مزيوم نيروم زبحال حسب زي مس شعبيه خينكا حير كم راح يقال يقول كدرجه تلعيل يوم يشوفون وصل ولا توم كدرون او زخنا حتى مكلنا بقول كسبات درجه تلعيل يجن دمص يولون صبو انكو دمص يمحلو انكو اون هم عينت حساب يمحسو الى اذا حس معناته مس شعبيه يكون مس قال يكون حزي كم حزي كوينات زغبروا له درجه فصيمو نقصالون كلو يقول بسر تتنكي كغبر زلوي تت سلازي بحاتي رزيوم كلهم مجلس تلعل زلخا اتوجيتا تشوردا افتو زحلف مايكل تعمت وي محل عمت شمنت ورحن زنبر معبل في لاي دحري بريتوريا وعل سلام مفرامو عبيت صقمات ولا انتحلو بستوسنه ملكعو تخلل مليسونا بخينات نزي متاوز غبروا زعري مس معازتو مس مسارحتو مس جنرال صادقان غبرسنساي جنرال تادس ورده كالوتومون حاويسو كمس غنلو زغبا بزحات نغرات الله يوم ساتون تخرت كرهو يغبا كم مفتحي نازل من خيزل ناي مسلني يا او من حارز رسعنا يوم سيلو تسمعني كم حتون العيد نوركو مستفلا لي منجدسات نسخونش شيطان كيف كاي خمسلني اندا تقاللنا من تنكيد ساعتنا ونمتكا قد ابتغرايز له جنرالات انت عايز مسل نتو غزاوي منغستي بتخكل كم منغستي مقبالن زي مقبالن ترحا يكونس نتو حزبي كافتو صنح صقم نمنغاف ام اب تو ودب كوينوم نتو صقم حزبو نفطرو زلو اكلات هاي مبال كون خيل ويم دما زي شراو كوينكا مفتحم الاش زلوم ترات اي مسل حدا حد يوم ياو بزح نغر نسمينا استوصلون طبقعو زلوم كم زلو كوينو ابطم مزحتهم هيمان ترافيكينغ زول كاي ناي سبس سكر ونجلات ناي كبرات معدنات ونجلات بحصي رفت ناي تيغراي ناي صتا مبلشاو ايكونومياوي طمطاتهم نمحلاو كبلو بقطام كون بتزاوار ساتفو ناي ناي تيغراي سراويت ابالات لو في لايف لاجرالات يزلو عامز لو باور زلو مالت يلو يبال سون كم حدا موسي ريناي تنقيد
يا هذه تن ديستراكت كبر هذا اللون تاشم ترخت اخر لو خنق قبل انجلي تحنت حدا يوم زل ترخ اتي زربش زل حالي يدول يومي يدول يومي نوعو عرفت نيش لزخنا جي جاي حدا ايكون انتو حدا نتحزل صقم مفتح خط كنت خل زخدو لا منقدي ريت علمهم بوليسهم قال حدا ولا انتو خنا نتحزل صقم مفتحي عويك او البيتوريا كتكبر زخيل وي حزي زلنا يا صقم زلنا يا خنتات نبزح شخن كدول نخيل يلوم بزعمن لو ويكاز خطلو بروسيس كواس يفلا ليه سلازي كيتلقمك تنايم مان لوجيكالي تسمع معلو نغر الحكه نسو يو كقول له زغباني السادماني غبايه سيلنا نخيت بسرو كابزي اتمسيخه بزح حزل لا زوصت سند غباي نغبر نو زي يدحننا غباي خنغبر ندحكوينا خنصر ندحكوينا كلته نغرا لعلوم الله تبي صحفتي قصر كوميشن بريزيدنت غزاو محدرا كلته نغرا لعلوم الله حدا زي يدحننا مخته نغمغم زي غمغمكا تيومكا تايم زول اي فصمت تو كاع خو كاع سلدلي كورد سلدل حت كير سلدل خمي كم تخت غور سلدل خمي زيل نغر يمزل علو نايز لك حاول سلازي دحنا العلوم ديما يلعل المونوغرافا تا تخكل كن تعنا زلو سب حاسا زلو نبزا كل زعتنا يا منقدي نغمغم ما زل تخكل يو زي اي خط جمر زلو كاب تي صقعتنيا مساسيو حدغانا قال ملتا زل ناي سرعه اتناي حزبي زغد زلو خونتاتي خاقديم كاخطريات غبا نسو نتي سرعه صقعتنيا مساسيو حدغو ايلو ناي سرعه يفوكس غبر زلو نتناتو سرعه እቲ መኸተም ግምጋም ግን ነት ስርዓቱን ይጣቀሚ ነት ህዝቡን ይጣቀምነ መፍትሕውን ከምጸልኽ እሊ ብተወሰነ መልኩ ወይ ነን ኮፒ ስተገበረ ይመስል ባይ ዘ ወይ ስለዚህ ስለዚህ ተአፋላ ደረጃ ስንታሪውም ዳብ ሰነድ ከምዘርከ ሰነዳት ናምነት ናብ ጉባኤ ከአቶ ከለው መንግስቱን ስለዚህ ሆን ይከምፓርቲ ኮንኩን ዘhat ዘለው ሐጂ አብ ትግራይ መንግስት የም ዘለው ወ ፓርቲ ፓርቲ ትግራይ ካብ ትሕጂ ዘላት ኩነት ከተጸሉ ትቀል ኢሎም ዘአመጡ ወሰነድ አውጓይ ቀሪቡስ ክጸደቅን ዘይ ክጸደቅን ዘኸል ሰነ እዚ ኢና አዳይና ዘለና ዝብል ነገር አይጠቀሱም ታ ስተለመደት ሐሙሽ ጸገማት ለምጸቀሱዋ አብ 1993 ዓ.ም ተምረት ወኔራ 97 ዓ.ም ቀጽላ ክልተ ሸንገልን ወን ቀጽላ ማለት እዩ ሕጂ ናይ ውድ ኮሐድ ንብስባስን ዘይ ምብስባስን ይኮን መሰረታዊ መከራከር ነጥብ ኮንከሉ በስቢሱስ ብዙሓት ጸገማት ከም ዝተፈጠረፉሉት እዩ ቀጽል ግን ከቆርጸ ከነኔ ከም ያ ስለዚ ታፈ ሐደ ይኮኑን ዝብል ነገር የክሊር ክገብረል ካደለ ሐድነት ሐደ ክጎሮም ዝኽል ረቋሕታት ኩሉ ኽእል እዩ ብፓርቲ ደረጃ ኣባላት እዮም ብጭቆና ደረጃ ናይ ጭቆና ካምፕ እዩ ውዕል ፕሪቶሪያ ዝምልከቶም እዩ ፍራም ሕወሓት ስለ ዝኾነ እዚ ዚናልካት ከይድ ትኽእል ኢኻ ፀገማት ኣብ ምፍታሕ ዝጥቀምሉ ትብሉና ካይዳን ግን ይፈላለ እዩ ስለዚ ንሕና ከዓኒ ንሱ እዩ ፀገማት ሰብ ንኣብነት ክልተ ሰባት ክሕሙ ክእል እዮም ወር መድሓኒቶም ግን ይፈላለ እዩ ክልቲኦም ሕማት እዮም ዝሓዊሉ መድሓኒት ግን ይፈላለ እዩ ስለዚ ዝሓዊሉ መድሓኒት ወይ ዝሓዊሉ መንገዲ ወይ ከዓ ቱል ኣብየ ፈላላይ ኣለዎ ስለዚ ኮነ ኢልካ ሓደ እቲ ዝዓበየ ስኬንስ ክሕሉ ዝግብኦ ነገር ዘሊልካ ናብ ጉባኤ ክኸድ ማለት ወይ ንስኻ ካብ ታሕታትነት ክተምልጥ ኣብኣ ክትፀንሕ ደሊካ ኣለካ ወይ ኣብኣ ተመሪፁ ታሕታቲ ዘይገብረካ ሓይሊ ክተምፅእ ደሊካ ኣለካ زين انكم كنا زغله شيم حيزو كان عملت انا ما راح ايكون نفتو غباي بقى خمت زولوا ان سلطاني لو ميوم زغباي غيرو ما كاز بحال مستر اكس واي زد بقى نشممو كاز تحتات النت نزاخ غورم دجن كونوم زغل يكونو له معناتي كاز وصاي قال يكون يخل لذلك تي بروسيس تخكل تزي كوين تفلالي انت كوينو عاويه فلالاي بقى معناتو ውጽኢታት ኩሉ ጊዜ ፕሮሰሶም ትክክል እንተኾይኖም እዮም ተኣሽሙ ዝኾኑ ኣውትፑቶም ትክክል ዝኾኑ ሓቂር ንዝበዝሕ ብፍላይ ብዝናይ ሕዚ ዝኒአ ኩነታት ክንሪኦ ከለና ማለት እዩ ካልኣይቲ ጉጅለ ሕዚ እውን ጉጅለ ትብል ተረኽ ጌታቸው ምስ ተመረፀ ዝጉጅለ እዚ ዝብል ተረኽ እዮም ስእ ደርብ የምሎም ዓብዪ ፈላላይ ግን ናይ ውዕል ፕሪቶርያ ምቕባልን ዘይምቕባልን ጉዳይ እኒአ ሓደ እዮም እውን ክንብል ኣይግብአናን ሓደጋ እዩ እዚ ሙሉእ ንሙሉእ ክትርዕሞ ኣለካ ትውዕል ፕሪቶርያስ ሙሉእ ንሙሉእ ርዒምካ
እሱ ዘሃበካ ጸጋ መንጭትካ ተወስሪካ ክትሰርሕ ዘለካ ምር ላንጋ ላንጋ እናኾንካ ካብ ኩሉ ተኣማንነት ከይተፈጠረ ንሕና ብስቃይ ክንነብር ኣይንደልን እንድሕር ዘይተቐበልካዮ ከዓ ናብ ዝደለካዮ ትኸይድ በቃ ማለት ቁርፁ ምፍላጥ እዩ እንድሕር ዝኾነ ነገር ተሓስብ ሃሊካ እውን ዝፀገም ዘውዝኡ እዩ ዘሎ ኢልና ናይ ምዝራብ ሓላፍነት እዩ ዘለና ንሕና ግልፂ ናይ ምግባር ሓላፍነት እዩ ዘለና በረኻ ድዩ ክወፅእ ወይ ታይ ክኸውን ኣይንደልዮ ንሱ ከምኡ ክኾነ የብሉን ተቐቢልካ ኦሬዲ ፈሪምካ ኢኻ ተቐቢልካ እተን ዘረከብካየን መሬት ምለሰልና እቲ ብስንፍናካ ተመዛቢሉ ዘሎ ህዝቢ ናብ ቦትኡ ምለሶ እቲ ብጣዕሚ ቆሲሉ ዘሎ ሕብረተሰብ ካሓዊ ግዜ ፍጠረሉ ናብዚ ሕሸ ብርኪ ሓፍ ክንብል ከዓኒ ዲሞክራስያዊ ሃዋህው ፍጠር ናሃትካ ጉባኤ ገበርካ ኣይገበርካ ንኣባላትካ ንስልጣንካን እዩ ዝኸውን ክትክሕሰና እንድሕር ደሊኻሲ ገምጊምካ እቲ ፀገም እቲ ንምንታይ ናብ ዛኣቲና ዝብል ንምግምጋም ሓግዘና ደንብኡ ልክዕ ከዓኒ ንክወሃብ በቃ ፍትሓዊ ዝኾነ ስግግር ግበር በቃ እዚታት እዚታት እዩ ክኸውን ዘለዎ ብጣዕሚ ፅቡቅ ሳልሰይቲ ተረኸላ ሶሪ ንሰብ ራዕዲ ዝፈጥሩላ ንሰብ ራዕዲ ዝፈጥሩላ ሕዚ ጀነራላት ይኹኑ ገለኮ ሕወሓት ኮ እዮም ይብሉ ማለት እዩ ባያዘድ ዝኾኑ ሰባት ኣለው እዮም ብፃይነት ዘጥቅዖም ክህሉ ይኽእል ብረብሓ ክኾኑ ይኽእል ኣሎ እዮም ግን ኮምፕሊትሊ እዞም ጀነራላት ሙሉእ ንሙሉእ ነቲ ቤት ፅሕፈት ዝውግኑ ተዝኾኑ ነይሮም ጌታቸው ሓንቲ ለይተ ይመሓደር ማለት ክቐትልዎ ገለከ ይኹን ክዝብለካ ዘለኹስ በዚ ድፍረት እዚ በቃ መቀያይርዎ እስር ስረቢልካ ዝኾነ ነገር ተገብረ ካብ ሓፂሩ ግን ብኡልክዕ ከዓ ናብ ዝኾነ ሓደጋ ማዕተና ነርና ማለት እዩ ግን እዚ ተረክ እዚ ይድለ እዩ ዋ ጀነራላት ከምስኦም እዩ ልክዕ ከምቲ ትዝክርቲ ኮይንካ ዓብይ ክመፅእ ከሎ ጀነራላትና ንተኣማመነሎም ነርና ወዶ ኣብ መሪሕነት ነሩ እንታይ ሰራዊት ኮናትና እዩ እንታይ ቶም መራሕትናትና እዮም ተረዲካ ደገፍቲንብል ነርና እሺ ድሓን ምክንያቱ ደገፍቲ እቲ ዝነበረ ሃዋህዊ ከምኡ ዝገብረካ ትጭነቕ ኢኻ ከመይ ኢሉ ከምዚ ክኾን ይኽእል ምክንያቱም በቃ ኦሬዲ ትካል ኮይኑ እዩ ገሌልካ ተሓስቦ ነገር ኣሎ ያው ብዓቐመይ ከምእየ ዝሓስ ነረ ኣነ ንባዕለ ድሓር ዋላቶም ደገፍቲ እውን ዋታግደፎ ዶ እንታይ ቀደም እኳ ኩሎም ካድረ ኮይኖም ናይ 97 መፈንቅለ መንግስቲ ተፈተነታ ሽዑ እኳ ይተዓወቶ ናይ ኮነሉ ሕዝቢ መብዛሕትኦም ጀነራላትናትና ኮይኖም ገለ ኢሎም ይጉስጉሱ ብገለ በቃምስም ሰዓረ ምስ ኣብይ ክቅፅል ከሎ ያው ትፈለጥ ኢኻ ንእሽተይ መላሓሶም ዝሰሓዮም ሰባት ነሮም ራይት ባንዳ ክብልዎ ንእሽተይ ዝደፍሩ ሰባት ነሮም ኣብ ትግራይ ከም ባህሊ ዝተለመደ ይባይ ዘ ወይ ነገር እዚ ስለዚ እቶም ትዕልም ዘለ መታት ወሰንቲ እዮም ማለት እየ እወ ሕዚ ሕዚ እቲ ስነልቦና ንሱ ንደገፍቶም ዓስቢ እዩ ዝኸውን ስቲሙላንት እዩ ተረዲካ ነቲ ደጋፊ ደረቱ ነፊሑ ክፃረፍ ደረቱ ነፊሑ ክድግፍ ባ ፀርያ ኮ ገለገለ ክብል ዋላ ሒዝ ተሪኢካ ተሰዕረ ሓይሊ እዩ ዝብሎ ነቲ መንግስቲ ዝሓዘስ ተሰዕረ ሓይሊ ይብሎ እዚ ተሰዕረ ሓይሊ ናበልካሲ ናብ ኩናት ክተእትወና ኢኻ ክደፍር እዩ ዘን ክረስን እዩ ዘን ናብ ተኣሽሙ ሰዓባይ ክረክብ ናብ ሓደጋ ኢካ ክትኣቱ ተሰዕረ ሓይሊ ኣይኮነን ብሓሳብ መንግስትነት ሒዙ ዘሎ እዩ እቲ መንግስቲ ፍርቂ ከዓ ናይ ፌደራል እዩ ስለዚ ተሰማሚዕካ እቲ ጌጋ ናብቲ ትክክል መንገዲ እቶሞ ናብቲ ሓደ ነገር ኢቫሉዌት ዝግበረሉ ፕሮሰስ እስካዕ ሒዚ ዝመፅእካሉ ነገር ገምግም ዘይከኣለ ውርድ ዝከኣለ ይቀፅል ካብኡ ምህረፃ ስካዕ ዝመፅእ ምስ መፀ ከዓ ዝደላዩ ሰብ ይምረፅ እንድሕር ንህዝቢ ተሓሊ ኮይንካ ዚኣ ትግበር ፖሊሲካ ስካዕ ምቅያር መልክዕካ ስካዕ ምቅያር ብዙሕ ነገር ክትገብር ሂወት ክንህበሉ ሸውዓተ ግዜ ክንስወሉ ትብሎ ሰብዚ ህዝብስ እዚኣ ከመይ ላይ ኣተኣበካ ስለዚ እታ ቲዲኤፍ ጀነራላት ምስ ተኣሽሙ ትጋነን እያ ብጣዕሚ ኣንሕና ንባዓልና ነልዕሎ ነገር ኣሎ ሚድያም ናዘፋፈሩ እዋ ኣብ ኣክሱማውያን ማለት እዩ ምስጋወይ ኩሎም ሚድያ ትግራይ ሎም መብዛሕትኦም ሚድያ ትግራይ ንጀነራላት ዝውሃብ ቅርፂ ምስ ሕወሓት ኣራኪብካ ምስቱ ናይ ቤት ፅሕፈት ሕወሓት ድማ ከም ዝበልካዮ ያው ጀነራላትና እንዳተባሃለ ዝግለፀሉ መንገዲ ማለትካ እዩ እወ እሱ ሲ ተረክ ይድለ እዩ ብቲ ቤት ፅሕፈት ግን ይጋነን ኣሎ ተወሰኑ ሰባት ክህልው ይኽእሉ እዮም ንሳቶም እውን ከብዞም ክልተ እዩ ክኮን ዝኽእል እቲ ሓደ ናይ ድሕንነት ጉዳይ ኣሎ ናይ ባዕሎም ምስ ረብሓ ተረዲካ ምስ ረብሓ ተተሓሒዙ ምስቲ ሓደ ሓደ ስሕተታት ናይ ወርቂ ምዝራፍ ይኹን ናይ
سمس غاري هون كال غداي كال كال اتون كلو كل اند مني مونيغ يلقى عفت خالي زول حالي امنت مسع كاوتر فاجن بوزح وحيزن دو ودورده اي سمعوا انه ودورده زي بقى كلا يقول كل خا خطفتن ودورده كون اي منكست تكالي حزني ايت ولا ما وا تايم واغانيو تيوم كيوم قله ملتاتي لك وا انت خاطر زلها عفتي تكال تي زمتخينات زمرحه جنرال كوينو تبي صحفته ونحزوني نسيو نسو زولق سمعوا اي منا يقدن حزسي ناب ناب قال اهلخ زعينته تتفطي منير مجمره حززهم زفتشو زالو بقطع تزازنا اي جنرال ودورد اي زي حزي زقبر زالو ناي حقي مخبار مالتي ترديكا توم سراويتون كيواتو اب كامب خون زقبهم اب كامب يخون بزيكا زين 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 حيلتات كاو زين فتش كالي كيواتس معرو بزلن حريتان ديوم نيقرمكا انتايو يلامو بقى تي ناي ጸጥ ታጉዳይ ሲ ካናይ መንግስት ስራ ከስራ በቃ ትናይ ጸጥ ታጉዳይ ሲ ሚስተር ኤክስ ግሮፎሉ ዘአይነት ጀነራል ታደሰ ወረደ ማለት እዚ ዛክል ኢሎሞ ከምዘለሩማ ብድሕሪው ትክክል ከምዘይኮነ ካይዶም ከስተካከሉ ከምዘለው ተረዳዲዮም ተም ጀነራላት ማለት ሕዝውን አፍተ ዘሐለ ምንታይም ድንኮም ኢሎሞ ማለት ተሕረባይ በቃ ሃይጃክ ንምባሪያ ትልዕልና አነ ኮሚዲያ ዘስ ትርጉሙ ያው ሲሉ ብጥሪው ኮስዶ አይደል ترديكال نايمينغ ستكال سلاخن تاناي سراويت مئزاز حلفنت ويكا لعلنا سكيورج خدكون مو ناوغن ام كوسدواز دلي ولقسات ولق جنرالات كله يخول بولك اخا معرب مدرخات نحنا وغنانا منغستي مخان حزب مخان وغن ام زغلصو جنرالات هونالو حنتي تاريخ لاخ نغركا تي شريفه يخوم الى زولواما انا بدعم الذكره تي وعل بيترك فرام كلو جيزيما ها ابتغراي زنورو ما خلاي كوميتي كنت ام غيرم اخيا غيرم اخيا غيرم سي بقى برخه خوص معناتي تاو سكم بزي سخا بزي سخا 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 بزي بزي لما تاو با تاين ناينا بسرو اواقي عدينا سكم كمستولنا تاين ناينا خمزي بحفش على توم جنرال تيمسو تخنتات يردون إيلون مالتي نحار زي خلو حرف التسلس تقلي مستحالو من مسيو شريف ومسيو نحار شريف ومسيو نافتي أخيا خمس خن كيد نحس لنا من يلوكم زولو ميلن يهادو ميوم نيرو تردي كارو هزي انتا اخو لكا ማለት ሸሪፎ ስለ ዘከርኩ ወይ ና ምስታ መግለጽ ምስታ ዘኾነ ጊዜ ፖስት ግበርኔራ ኩሎም ወን ገሊኦም ብኻሊ መገዲ ትርጉማ ነሮም 00 ግን ታይኽለ ካደለ ዝተረኽዚ ነቲ ኃይል ለኒ ነባር ትሕስቶ ለኒ ነባር ኔትወርክ ለኒ ሃፍታ ምሳኢዩ ሃፋት ምሳናዩ ማህበራት ሲቪል ማህበራት ኩለን ምሳናዩ ካድረ ምሳናዩ ዝምካሕ ሰብ ዝተረኽዚ ደለ እዚ ካ ትኽክለ ይኮነን ዝግበኦም ማዓት ዝግበኦም ክብሪ ዝግበኦም ካውንስል ክህሉ ዝፅዕሩ ተጋደልቲ ጀነራላት ኣለው እዮም ካውንስል ንኸይትህሉ ሕወሓት ካሊእ ሕወሓት ንምፍራስ ዝግበር እዩ ዝብል ብታኣሽሙ ብትኽክል ብመግለፂ ደረጃ ግን ኣብ ስራሕ ስለ ዘለና ኣባላት ናይ ንልእኽን ተባሂሉ ዝተገለፀ ኣብዚኣ ናይ ጌታቸው ናይቲ ተኣሽሙ ጥፋዕት እውን ኣለታ እያ ክገብራ ዝግባእ በታ ሰነድ መሰረት ተወሓደ ሰነድ እውን ባዕሉ እኹል ሰነድ ኣይኮነን ኣክቹዋሊ እቲ ናይ ቤት ምክሪ መዳለዊ እቶም ውድባት ተዳልዮም ነበሩ እዩ ትኽክል ክኾኑ ዝግበኦ ኢለ እየ ዝኣምን እንዳሓር ተስተኻኸለ ሰነድ በቲ ግዜያዊ መንግስቲ ዝተስተኻኸለ ሰነድ ትኽክል ኣይኮነን ሙሉእ ኣይኮነን ዝብሉ ሰባት ኣለዉ ዝተቐበልዎ ፓርቲታት ኩላይ ኣለዉ ሕጂ እዙ ዝድግፉ ጀነራላት እውን ኣለዉ መሰጋገር ክኾን ይኽእል እዩ ኢሎም ዝድግፉ ኮላይ ኣለው ስለዚ ራዓዲ ፈጢሩ ሓደ ጎል እንታይ እዩ ዝበሃል ጎብለል ዝኾነ ትካል ከም ዝኾነ ጌርካ ተፈጢሩ ነቲ መንግስትነት ንኩሉ ዜጋ ክርኢ ብተወሰነ መልክዑ ተወሰኑ ሰባት እኳ ኣለዎ ኣብቲ ውሽጢ ኣባላት ዘይኮኑ ተወሰኑ ሰባት ኣለዎ እንተወሓደ እኳ ነዚ ዘካተተ ገዛ ክዳኸም ምግባር ማለት ንቅድሚት ክወስደካ ዝኽእል ሲላ ዲሞክራሲያዊት ዝኾነት ትግራይ
زحشة سقوم تخن سقوم زقبر أيكونا إلى إزام بتعمل صبوق نايلو ما عند برنامجنا يا ون استفر على إحتاجات إن دال علمنا هنا حبيناكم زين هنا قدي كم متقال لي هذا قلت ده أصل السريع أكو كمو زي العلكيم حسابات هاليم كم متقال لي تملكتنا مسنا صنيحكم حتاتكم رؤيتاتكم دعروكم سلازن وركم كم سجني فوتوجين قدي متقال الحتوتات متقال رؤيتات كهرنا مو حانتي شيء تنكف زي بنا يا مسيد سمعني بس أنت تفضل يروز الله وش تعب مكفان زي معروي نايكاين سمعتات تفضل يروز مسلو نقرات اللو نسوا بفلايمس نايجيتاشو ردا كمد فأس تحيزو كخط لزخلت أجمع تاي مسل ويد ما أوز لا على حرارة تفكرنا زي خنو تناقضون مسكابي ناي متحازة بكندي ناي سلطان ناي تو تقرأ بتفكر دلو خلتي كاوي هوا هو بكندي مردا مسكابي نقرات متحاز ونير رأي وحجي كاونت كمحمق أوش تتبارتي لأن أيقولن بيزيكالي كم ذكر آخر الناس أوز لا على هلاو يو جن أوش تح واحد زل حمقن ناب محاورة سبب أوريد كا نحرا أوريد كا يدخل ناي كائن تسجم زجرد إيو كم فيروس ناتس فحف هذا خير مبر مفتحي يخون سلذي نتسجم نرد له ما نصر ز نصر كون خلا اللو كائن نت أوش تح واحد يكون أبدع كم عويز أجم يكرر زك بعزبل مكره خير نت إلا عليه بس إن نتقال اللو ما عندي صب تاني كابي كائن نت حادغنيا زغبرا نغر تايلو ابتناي ودوح واحد كم ايكن زرا مراحي تغلاي سحات نغا كم انتتات على العلواي حزي كم انتتات كالعلاهلو اربعه نغرات يا العلمو ابتغرايس بخبابن وعلقه تبالع وانت خلي خازل نغر مالتي هزي ازي زولدو نغر تايو معناته زخونه اقطاع حيولو يلوم ناي زخونه كبابي حيلي يو معناته زي حيلي زي يلوم زحاسو زحاسو صنحون محراو ميديا ببولكم زارو سبات بزحات يوم افتود كبابي اونت يلن مالي قال كله خلي معناته السلطان مصنح تقدامي نجر ويك اخلو او ختصنح زغبركا نجر كاميخ السلطان نصنح مالتي لذلك انتحلو زي نايزي سرعات بحر اند ترتدي خايخا بجلص يخا ختزارو لزلكا السخا زي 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 تغبرلخا بخباب ياونت ببيتسه بعاليت زي تقبر لها إلكا بقلت إيك الزرا وزلوا متان كفتحون مالتي متان نافذون كي ورد سخازي ود عد خاص لزخن إخا مسؤ توجن لزلا خمر تحقق زينا هلو إلكا بقلت إيك الزرا وزلوا ود زخاب بس لزخن أيو كم زي جرو قال زولو بمحراوي مدياتات كل عبي سمعي ولا بتعتون بزلعت في الكل وحيز كي يوم نزلوا حيلتات ون بدنا بيكسبلايت قبري في الثاني تاريخ عور جيتاجوس كم سلطة وانا كيوم كم زي توم زوجو بسلطان زلورة كعدو أيام زرع يامس يوم مونغوس كا زي اكسبلايت قبر تدلل مالتي جن كلهم عدو عن تزخونو أيكون إن ده خلاص نحواتهمو زي حندو ساعات يوم زيهم توم أسلطان زلور قريص أم نخدروي مالتي كافت حساب نايتي نايتي حواحد زبها الفارت حساب انتوصي ويكا عانتا زي عمينا منو مهناتم حواتن متعابيتن كم دلا يمك قواريان رأي لنا افتزي تيسعة سلستنون بحال زعاويو لك حوات خمي كم تقطع خم تشخاخون رئينا لنا سلزيتي ناي سقانة نورم يلن او زمسات زيو سلزيتي زعاوي بوند تخبابي النت كيكونا انا زوصدا مالتي كله خلي ورا إذا عليه بوندجن ترى حيو تناي سلطان راح حيو تناي سكيرتي قدايو إذا عليه بوند تحيز ومزلو نزينا بريك نقبر زلنا نزينا خنك على عزلنا نتي نت بوند نسمع نتي ناي راح بوند نتي ناي تحتات نت بوند
ስለዚህ ናብነት ካፍተባቢ አብዘን ጉጅለ ያለ ነው ዘለና ሐዚ አጉጅለ አብ በጽፈት ህዋት ዘለ ጉጅለ ንቤት ንመንግስት ትግራይ ዝሕግዝ እንተዳ ናይ ቤተሰው ወላ ዓርኩ እንተሃልዩሲ አይ ሕንዱሉን የዘለካለ ኹነኸጥፍዎ ተርዲካር ስለዚህ ኮም እንድሕር ኮይኑ ሎጂክ ናበ እዩ ዝወስደካ ኦኬ ካብቲ ናይ ቤተሰብነት ካብቲ ናይ ዓሌት ብላዕሊ እቲ ኣጣሚርዎም ዘሎ ስልጣንን ንድሕንነትን ናይ ረብሓ ጉዳይን እዩ ዝኾኑ ዘሎ ማለት እዩ ናይ ክብሪ ጉዳይ እዩ ዝኾኑ ዘሎ ማለት እዩ ብፍላይ ብፍላይ ድማ ናይ ድሕንነት ጉዳይ ተሓታታይ ናይ ዘምዃን ጉዳይ እሱ እዩ ዘገድሶም ዘሎ ማለት እዩ ምክንያቱ ጆሆ ክኦም ዝተሓሓዙ ተሪኢካ ኮ በዚኣ ተሓታቲ ከይኮኑስ ንሃቱ ድምፂ ክኸውን እዮም ኮ ዝፍትኑ ሕዚ ኣብቲ ምስ ጌታቸው ዘለዉ ምስ ኣብ ግዜዊ መንግስቲ ዘለዉ ጉጅለ ዝበሃሉ ሰባትን ኣብ ቤት ፅሕፈት ዘለዉ ሰባትን እኳ እንተወዳዲርካ ብምንታይ ብምንታይ ይሕቆ ኢልካ እንተወዳዲርካ ጆሆ እዮም ዝተሓሓዙ ሓፂሩ እቶም ካቢኔ ናይ ደብረፅን ዝነበሩ እዮም ምስ ጌታቸው ዘለዉ ሒዝዎ ዶ ካብ ካብኣቶም ስለ ዝወፅስ ምስተኛታት ረሳሓት ሰረቕቲ ሰከራማት ገለ መለታት ይበሃሉ እሞ ዶክተር ደብረፅን እኮ ንክንደይ ግዜ ሒዝዎም ነይሩ ዓመታት ዝፀንዑ ዋላ ብድሕሪ እዩ ብድሕሪ ውዕል ፕሪቶርያ ባ ኣማኒኤል ትራይ ኮ እዩ ተቀይሩ ካብኣቶም በር ኩሎም ኮናቶም ስለዚ ጆሆ እዮም ዝተሓሓዙ ገሊኡ ብምግዳል ደረጃት ክራይቴርያ ዘይሳክዐ ሳትስፋይ ዘይገበረ ሰብ ናብ ስልጣን የእትውዎ ብታ ድኽመቱ ሕራ ኢሉ ክእዘዝ ምታን ንኣብነት ሓንቲ ብጣዕሚ ትሕዝነኒ ክነግረካ ኣብ ካብቶም ተማሪኹም ዝነበሩ ሰዓት ንበዓል ሙሉን ኬርያን ምሽጢር ኣሕሊፍክን ሂብክን ይክን ተባሂለን ከይደ ኣውፅኦም ወር ካልኦታት ኣትዮም ኣለዉ ሕዚ ብዳርጋ ብማእከላይ ኮሚቴ ኣባላት እዮም ማለት እዩ ካብቶም ዝኣተዉ ግን ብስርዓት ኣብቶም ናይ ካድራ ኣኼባ እኳ ሓደ ምስኦም ተማሪኹ ዝነበረ ንሓንቲ ሰበይቲ ዝገምገማ ገምጋም ኩሉ ምሽጢር ኣሕሊፋ ዝሃበት ኩናት ሲ ተዳሊናሉ ጀሚርናዩ ኢና ዝበለት ሰበይቲ ዶክተር ኣብርሃም ከዓ ፌደራል ሒዞሞ ክኸዱ ከለዉ ከይትጭነቕ ዝተረፈ ነገር የለን ከምዝበለቶ ኣብ ቅድሚ ዝኩሉ ካድረ እቲ ተማሪኹ ዝነበረ ላዕለዋይ ካድረ ተዛሪቡ እዩ እዛ ሰበይቲ እዚኣ ሕዚ ምስ ንተሓደ ኔትወርክ እያ ዘላ ካብኡ እዞም ናሃቶ ኣክቲቪስታት እንታይ እዮም ዝገብሩ ንመን ክጭፍጭፉ ኢካ ትርኢ ንሓጎስ ጎደፋይ ኣጋጣሚ ልዕልዎ ነይሩ ዝኾነ ሰብ ካብታ ቅድሚኡ ናሰረቀ ክነብር ይኽእል እዩ ወዶ ካብታ ውዕሉ ፕሪቶርያ ናተይ ካቢነ ካብ ዝኮነ ስታይ ገይሩ ኣሎ ኣባይ ምስ ወፅሑ ድዮም ልያው ዝኮኑ እዛ ዓይነቱ ዘልዕሎ ኣሎ ወዶ ሒዛ ኣነ ሌብነቶም ክቋም ገለ ደለይኩም ኣብ ዝደለካዮ ሰዓት ከም በትሪ ክትጥቀመሉ ኣይግባእ ስለዚ እዞም ሰባት እዚኦም ዓሌትነት እውን ኣይኮነን ፍርዛት ማተር ብከባቢ እውን ክተራኸቦም ኣይትኽእልኒ ካብቶም ኔትወርክታት ኣብኡ ዘለዉ እዛ ሓጂዛ ሰበይቲ ከምኡ ትበሃል ዘላ ሕዚ ብከባቢ እኳስ ክተፅጋዕ ይትኽእልኒካ ንኣብነት ጌታቸው ካብራያ ስለዝኮነ ገለገለ ዝበሃል ብኣክቲቪስታት ዝለዓል ስኢሉ ዘይጋነ ንዕኡ እውን ኣዝዩ ዝጎድኦ ባይዘወይ ንጌታቸው እውን ኣዝዩ ዝጎድኦ ምእዙዝ ስለ ዘይኮነ እዩ ጌታቸው ተቐባልነት ዘይረክብ ብኣቶም ኢለ የ ዘወስዳኒ ብተወሰነ መልክዑ ሓራ እዩ እቲ ምልኪ እውን ሰይሮሞ እዮም ሕጂ እቲ ምልኪ እዚ ኣብ ናይ ህወሓት ታሪክ ንመጀመርያ ግዜ ክወፅኡ በቃ ኣይተጠርነፈ ዘይክእከውን ይኽእል እቶም ካልኦት ካድረቡን ምልኪ ዝሰበሩ ሰባት እዮም እዚኦም ተባሂሉ እዩ ብተወሰነ መልክዑ ኣፕሸት ክግበር ዝግብኦ እቲ ምልኪ ንሱ ነቲ ህዝቢ ኣይጠቅምን ንባዕሉ እውን ኣይጠቀሞን ገዲፍዎሉ ብድሕሪኡ እንታይ ክኾን ንደ ስለዚ እዚ ናይ ኣውራጃውነት ጉዳይ ካብቲ ናይ ኣውራጃዊ ዝበሃል ባይዘወይ ዝተረኸሲ ብጣዕሚ ዘስገአኒ ኣነ እዚኣ ብትኽክል ክዛረብ ዝደሊ ኣነ ወዲ ዓድዋ እዮ ዶ ብዙሕ እየ ማለት እየ እና ብዙሕ ዓድዋ ዓድዋ ክበሃል ይሰምዐ ብጣዕሚ ዘሰክፍ እውን ዘሰክፍ ነገር እውን እዩ ማለት እዩ ሓደ መብዛሕትኦም ዓድዋ እዮም ገለ ኢሎም ኣብ ኣክቲቭ ብስርዓት በቃ ኮንቲንስሊ ሰለስተ ዓመት ዝሰምዖም ግሩፕ ኣለዉ ኣብ ማሕበራዊ ሚድያ እዚ ናይ ዓድዋ ኢሊት እዩ ዘሸግረና ዘሎ እዚ ናሬቲቭ እዚ ምናልባት ስቀውን ሰሚዒካ ትኮይንካ
بجلس تنزار ولون صبوي زناري تيفزي ايتوبياني وني تكمليو شعبياني وني تكمليو ابتغراي كعز تكملو خطر خلاها حدا غا يسمعني كومفورت يسمعني اوكي كومفورت نحر زي يسمعني كومفورت ناب يسمعني زون كصقعيه مالتي سلازي مانيجز غبرو لو منغد تخكل ايكون حدا نايمان وني سقي اب حدا كلوب هاوس خمس عينات نجار العيل آل عيلنا نيرنا زسق نجارون على كم زنت قصي شعبيا زول علو من قد نيو علوم نيو شعبيا خلت نجار يوم زول علو خلي خل ولا يتبعونكم تا نيتبعنا كايدا تا نيتبعنا شناليست كايدا ويكاتي قدم حزينة كينات جوس جوس زنارة تا إنسان شو عتن عمد كارس جور خلو أب إهادك زلت إنكار حوا حتى يلوم ديفايني جور وور أب حوا حد زلت تنكار خات هزو تقرأي يلوم يوم سوا تي نايو وداد واستراكتشر مالتي كاو خانا بخورد وخلو خانا وعاد وايد روي وعملتي تاو بجل عاد وايد مسوعو تارجيت يوم زقورو خازل which is wrong دحار عاد وايل كانت العلكا خان نشتي عادي اي كونان نشتي كهوي كونان بوزع درجاو ديموكراسي او مرس اكوات تزقبرس او افتخابا بنسو دمس ازركبسا زعابي بوتاخر لو خمس غلف لدي مات بقروتن بسن البنان توسيد عاد وايل كاسي قليل يكونن كارتي غاي ببسين بسفحاتن مالتي سلازي ديموكراسي او مرص اكو نغير يلكاس ان عدوا زوغن عدوا تتكم ايلكا بوليتيكا راه حاندي ودا ايلكا زخونه بوليستات كان تمز يخم زين حفتام تتكم غله خمتولا لايك از ابز عدي اب بنسلفانيا بزح دمسي زرهه باور لو هيا الباور لو من لا تتغاغيك تحجزن حيز قربا غزي مسي سلاز فلتكو مالتي كاو قصيلن تنستيت ات دمس زرهولا عاوزين ناس يعرفك بقى زبزح نايم سعر عدل لك هذا الاريا سلو يقول حزي زي بزمن صار زي يكون نزل علو وساتهم اتليست خفاف لك هذا خيل كتكعك بز خيل من قد يوم نزل علو نتكل ايكونن تي زت حزم ربحه سلطان سقعات انت راي زت حزم زم ساعات زي ما سلطان زلو دك انت حات من يقول مخريت كو ناي ناي واحد مخريت كو ساين سيتن ساي سيتن زنو رئيس الثاني رتزحل لذلك اوكي بزرزري ها غير كايو مستنى امريكا ذات حاس كان لمن قدي بستوسنا ما تكون شايف لي بلي تركي عاوزي تصنع فترز بالا كل ستيتس لو بزعدي مخلط يوم وين ديموكراتس ريبوبليكان بستوسنا ما تكون بالانس يورو مالتيو بالانجليزيا سوينج ستيتس بالا اي دون بزغرينيا حر حر زي ديموكراتس كمچون كلو ديموكراتس كمچون كلو ريبوبليكان مرصا عينت مالي بستوسنا ما تكون مالتيو بوليسي اون مسرت غيرو كن اني واي تنايكا نت سميت اب تودب بمهلاو بستوسنا باي ذا ايدوليو ايو يكرتا زي نغركو هاجج ايدوليو اي غنزي سمعت زي ايدوليو اي مناتم كمتي قدم حجي سقعت تسمعك كله يا نايمان سقعت مسلناره نوحو حتى لطيف نادو حكي افتي جينوسايد كغسغاس كغبر كن او زي نغر زنا باي زخد ولا تمرصاون بخندو زاكله فلالاي كغبر كلو وا دحان كله مالاتم بارتاتون كيترو فيم تقبلهم تسقعت نسو ايو ناو زعت وكا سلازي تسقعت نسو كوم إلكا كوان تحاسيو كاون عدو ايوم إلكا كوان تحاسيو كاس قليل سوي كوانا ناو كشو قد زغل ازوس من قد كوانا يخيل تقكل كم مفتحون كرأز قبونا قري كوانا نيو ما تاوش تحوهات كونا وش لي تقراي كايون تساقم من دحل كوينو كم ساقم يو مكلاس تزحاشا من قد زخوون مبر نافتو كايون تكيد كا مشو قاتون كم مفتحي كوانا يقبان باي ذوي كلتي ام مجلس يوم كم عينت نقرات نمبر رامو كيرون يرام تبرزين ون اكاب نتكيت كم شقوات قلا قلا زولو نغير نيرو اي ثينك اتوغيتا تشورو داون كوم زولو نغير نيرو بحصيرو بحريات ودقات نايت ود باغبابو مردا كابو مسلي كاب زونه بوليتيكاوي امخنيو وصيخه اب تگراي اغاطي مو زولو صغم كفتحالو زقل منغدي مسرتاو لوط بممصا اتو ود بحواحد زبال كاب سلطان بموراد اب تگراي حدش منغستي ምውቃር ይድል ይዝብል እምነት ዘለዎ በእምነት ደረጃ ደማ መንቀሳቀስውን ኮሚና ከንገብር ዘለና ዝብል ማህበረሰብ ወይ መንቀሳቀስ ወይ ናይ ፖለቲካ ፓርቲን ተhalliው እሰየው እንተዘ ይለ ግን ነቱ ዘለው ኹነታት ከሳብ ዝኾነ ነገር ዝፈሊ ሶኢላን ሩዩ ከመፍትሄ ከም ዘይቆነ በአግባቡ እቱ ዘለው ኹነታት ምርዳ ህቶታት ምህታት አውሽቲ ትግራይ ዘለው ናይ መንግስቲ ቅርጺ እንዳተማሐሽ ዘኸደሉ ፍላይ ፍላይ ደማ
تناي بريتوريا وعلى سلام كوزينا وغزي باقوا وندات ترغمه تخللنا من رجع تخدلو تهزب ون بستوسنا ملك عزو أصنو المنقد دي مختال يد الإيزو اليوناي لما عندي ميتنا بستوسنا ملك عو دعر سهر دي كمالي تقلل نمبال كم مفتحي نخم بتعمو كم مفتحي طايب خونزلو دعا زويل لقر سيلنا حسر بينا تن بعت نخم بتاع بمفتحي حساب تراي دروينا خام نوحات تبو يا هزوون تساوعيتي تأمنتي أبيل اللغة أنا قليس اللغة سيقام كفتحت هون بشمون نسوعي إلا إزعام من يفتسمو إلكا بشمون نسوع تفتسانو دحر نعوها أي فالو مكبهال اللغة إلا إزعام هزي كالأسب زي يتساقام تزحر خايا تبوتا زحر خايا بوتان سوع خايش من جيغان يزلتالي إني تايم كنكات عخالي مزوخونا سمالتي أنا تعبيس أقام أبيس أفتح واحد يزلو كلنا بصور نايك ساقم نايم فتار سراح لمدزلو ونزل زخونا عفتي جز كتير خلقة نهزم نحر تحلو خينك بيوما لساري يزرع زلو من قستنا تبون بتو سنة مالكو إنو كل إله كحسب كلهو عفتي ناي بارت عوالات زيولو بدفنو نايح واحدة تحساسوا زلو ميوم كو غلز بحال نو على الجنزال تساركان نو على الدورة دا غلا تزي كوينو كاوز عي عفتي مخطة زنورة زنورة كالسي زنورة قرى كوان وعلو استفالي عقمي نيروومي اللي إزا عمنا تيزي عبي سربايب زغورنا وتادراوي كالسي انتيلنا الساتو ميوم تمو وتادراو مرحتي سلازي تساقا ما نتسيركا كم مفتحطو كومولو زقبا انت زني ايه كيزاو منقسي بمتنخار كم مفتحطو كومولو تخليخا نتخالو تساقا ما تنمفتح مرقاسي خاس ويكا معراف كاس زي كوينو مالدي እት ጸገም ግን አውዚ ይዘሎ ብስሩ ተጸካው ይዝ ጀምር ዳር እቲ ናይ ናቱ ግብር መልስ ዝጎረ ነገር ኩሉ ኸሊ ስካይ አይተራይነን ትቢኦነስ ስንፍና ተዘይኩና ዘይካ ስንፍና ካሊ ሳሪሃ ማሪሃታት ጌሩ አጸሊሙ ግዛምዛ ዝገሮ ዝተደራጆ ኔትወርክውን አለው ዘል እምነት የብለኝ አይራኹ እዚ ማህራ ሚዳታት ዝሐፉ ጽሑፋት አለ ንጽሑፋት ዝውን አነ ብዝሪኦ መነጽር ሪኦ ሞይለ እዛምን ተም ጽሑፉ ሰዓት وقلنا عنده محازت قيتاتشو اليوم وي عرقت اليوم زعدك عدو اليوم قلة قلة تات كتل تخيخ انا وعالخا قداي قلن تاناتي مرسر قلن بتا انا زري عزو الخير ايوالو مالتي نازو ليس خد سو إليت بقلسي حاراخون نايمان هزو تدحن هركين كاتي ساقا موزي ايزولو نوزي عيفالان عيفال كان موال لمد والا انتحادن تخوينو بقلسي تزارب ካላይ ከዚህ ውድዋት ዘውጹ ወመግለጽ ጽቡ መግለጽ የማውጽም ባይዘው ነት ህዝብ ጻዊዕት ገረሙሉ ዘለው መንግስትነት መንግስትነቱ ከህሉ ዝገብር የም ጻዊዕ መዘለው መንግስትነት ከህሉ አብዚ አይነት አብዚ ናይ ጉጅ ለግርግር እዚ አብዚ ኃይል እዚ ዝፍጹሞም ነገራት ከይህሉ ካውዚ ሳሐቦክተቶ ነጻ ኮይኑ አብ መንግስትነት አዲው ክሰርሕ የም ጻዊዕት ገረም ዘለው ካሎት ሲቪል ሶሳይቲ ሱን ጻዊዕ ማለው እዝታት ክቅጽል ክብረታት ዓለው ብኸሙ ብግልጽ ማለት ብግልጽ ክትዛሮ ክልኒካ መንግስቲ ናይ ኩሉ ስለ ዝኾነ መንግስቲ የብልናን ኩሕጂ ገለገለ ዝልሰው ኣለው ወ ከቢዲዩ መንግስቲ ልካ ጻዋዕ ከቢዲዩ ግን ታርካብ ካኳስ መበገሲ ክትገብራ ኣለካ ታ ናይማን ታ ዓበይት ጸገም ካዋላት መንግስቱ ንሃቱ እንተኾነ ንሃቱ ከምዘይ ኮነ ገይሩ ይሰርሐለት በጽሕፈት ዘመንግስትና ተ ኢንቴልኮ ከምናቱ ክንከባከው ይግባእ ነር ግን ይንከባከው የለ ስለዚህ መንግስትናቱ ይክለይ ክልናና ስለዚህ ተጸገንካው ይወጽ ስለዘሎ ስርዓት ገወሪ ክባል ዘሎ ወንበር ጉጅለ አመንጎ ምእታው አይእቶን እንገለዝብል ናይማን ሙስሊነት ይው ማን ከምስዕር ተጸቢኻ ወይ ክትቀልድ ወይ ናቱ ኃይል ክትከውን ይከተጽበ ዘለኻ ዝብል እምነት ይዘለን እና ካውዚ ክንወጽ አለና ብሽሙ ክንጽውዖ አለና ቲ ናይማን ሕማም እዚ ኢልና ብሽሙን ጸዋዓየሞ መድሓኒት ክርከቦ ኢለ እዛም ብጣዕሚ የመስግን ግደይ ተስፋይ ካብ ኣኽስማውያን ሚድያ ምሳና ነዊሕ ፀሓት ሓቢርና ፀኒሕና ኣሎ ማዓንቲ ተመልከትና ሰማዕትና ብጣዕሚ ከመስግን ንፈቱ ምሳና ሓቢርና ስለፀናሕኹም ፕሮግራማትና ሼር ሳብስክራይብ ላይክ እናግበርኩም ናብ ብዙሓት ወገናት ንክበፅሕ ንክትሕግዙና ይላቦ ዝተባረኸ መዓልቲ ንክኾነልኩም ንኩላኹም ይምነ ግደይ እውን ታንክዩ ቨሪ ማች ብጣዕሚ ይቕኒልና ስለምሳኻ ማለት እዩ ያኔለ ያኑን ዛሚ ዘመስከን ተመልክት ካውኒ መስከን ሰብስክራይብ ምጓራይ ትረስዑ ኣብ ንጽረት ተደጋጋሚ ምጹ
يعني لا حامس انا سلس انا حاول نخلت ساعه ذاك ثانك يو يعني لا قدي